تاجیک است، چون تاجیکان از جمله مردمان آریایی تبارند و از سرآمدان علم و فرهنگ و تمدن بشری شناخته شدند. همیشه به علم و دانش و فرهنگ و معنویات ارج می‌گذارند. همین ریشه قوی علم دوستی و فرهنگ پروری بود که از روزهای نخستین به دست آوردن استقلالیت تاجیکان در پرتو سیاست معارف پرورانه پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به ساحه معارف و صاحب علم و صاحب کسب گردانیدن جامعه توجهی مخصوص ظاهر نمودند. تجلیل روز دانش و برگزاری درس صلح در آغاز سال خوانش یکی از عنعنه‌های نیک دوران صاحب استقلالی، تنتنه و بزرگداشت سواد و دانش و خرد و معرفت مردم کهن‌بنیاد تاجیک می باشد. Независимость – величайшее, священное и ценнейшее благо и достижение цивилизованного и процветающего таджикского народа. Будучи одним из народов арийского происхождения и пионерами науки, культуры и человеческой цивилизации, таджики всегда ценили науку, знания, культуру и духовность. Именно эта крепкая любовь к науке и культуре с первых дней обретения независимости в свете образовательной политики президента Республики Таджикистан, уважаемого Эмомали Рахмона, таджики уделяли особое внимание сфере образования, повышению грамотности и профессионализма общества. بینندگان گرامی، شما روندی برگزاری درس صلح و روز دانش را که مستقیما پخش گردیده ایستاده است تماشا دارید. عین زمان ما شاهد تشریف پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان به مکان برگزاری روز دانش و درس صلح گردیدیم. Уважаемые телезрители, в эти минуты мы с вами являемся свидетелями прибытия президента Республики Таджикистан, лидера нации, уважаемого Эмомали Рахмона, к месту проведения Дня знаний и урока мира. بینندگان گرامی، در این روز از جانب پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان بنای نوی این مؤسسه عالی تعلیمی مورد بهره برداری قرار میگیرد. همزمان رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی نیز حضور دارند. По доброй традиции, каждый год в Таджикистане в одном из учебных заведений страны проводится урок мира с участием лидера нации, уважаемого Эмомали Рахмона. چنانه نیک همساله در تاجیکستان درس صلح با اشتراک پیشوای ملت در یکی از مؤسسه‌های تعلیمی مملکت برگزار می‌گردد و طور بیان داشتیم امسال درس صلح در دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری تاجیکستان برگزار گردیده ایستاده است و عین زمان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی بنای نوی این مؤسسه عالی تعلیمی را مورد بهره برداری قرار خواهند داد و سپس در درس صلح اشتراک میکنند. عین زمان پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت پرده از روی لوحه رمزی برداشتند و این بنای نوبنیاد را مورد بهره برداری قرار دادند. Как видим, лидер нации, уважаемый Эмомали Рахмон, приподняв занавес символической мемориальной доски, открыл новое здание Центра развития навыков профессионального учения и обслуживания в сфере туризма этого университета. طور ابراز داشتیم امسال این چهاربینی در دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری تاجیکستان که همزمان بنای نوی مرکز رشد ملکه، کسب آموزی و خدمت رسانی در ساحه سیاحی با طرح و نمای زیبا و زمانوی بنیاد یافته است صورت میگیرد. نیاگان بزرگ ملت تاجیک در مسیر پرپیچ و تاب خلق با آموختن علم و معرفت و کسب و هنر توجهی خاصه ظاهر می نمودند. В этом году это мероприятие пройдет в Международном университете туризма и предпринимательства Таджикистана, где построено новое здание Центра развития навыков профессионального обучения и обслуживания в сфере туризма, отличающееся красивым и современным дизайном.
Великие предки таджикского народа на извилистом пути истории уделяли особое внимание изучению науки, образования, профессий и ремесел и своими выдающимися трудами направляли человечество к науке и знаниям как фактору избавления от невежества, достижения развития и прогресса. راهبر دولت را در درآمدگاه دانشگاه هیئت آموزگاران و دانشجویان این مؤسسه عالی تعلیمی صمیمانه استقبال می‌گیرند. Уважаемые телезрители, вы смотрите ход проведения урока мира и Дня знаний, который транслируется в прямом эфире. بله بینندگان گرامی، این زمان از جانب محصلین مؤسسه‌های تعلیمی مملکت خور اجرا گردیده ایستاده است که راهبر دولت پیشوای معظم ملت محترم امام علی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امام علی آن را مشاهده کرده ایستادند. تجلیل روز دانش و برگزاری درس سال در آغاز سال خوانش یکی از عنعنه‌های نیک دوران صاحب استقلالی تنتنه و بزرگداشت سواد و دانش و خرد و معرفت مردم کهن بنیاد تاجیک می‌باشد. بینندگان گرامی، طور ما مشاهده میکنیم پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان با خوانندگانی که این خور را اجرا کردند رسمی یکجایی میگیرند و همینک وارد بینای نوبنیاد این مؤسسه عالی تعلیمی خواهند شد.
Президент Республики Таджикистан, лидер нации, уважаемый Эмомали Рахмон и сопровождающие его лица вошли в это новое здание. Здесь главе государства демонстрируется пример обслуживания гостей, туристов в гостинице. بله بینندگان گرامی، طوری که پیشوای معظم ملت محترم امامعلی رحمان یکم سپتامبر سال 2013 ضمن سخنرانی با مناسبت روز دانش در دانشگاه تکنیکی تاجیکستان اظهار داشته بودند، برگزاری روز دانش در سطح عمومی ملی دلیل احترام بلند دولت و مردمی تاجیکستان به علم و معارف و دانش و معرفت می باشد. بینندگان گرامی، اینجا داخل این مؤسسه نوبنیاد است و در این بخش ما مشاهده میکنیم که ارکستر موسیقی مهین رو نواخته ایستاده است و پیشوای ملت و هیئت همراهان از این بهره‌مند خواهند شد. اینجا از جانب دانشجویان دانشگاه و پیشوای ملت خدمت‌رسانی معاصر به مهمانان در آشخانه و یا قهوه‌خانه نمایش داده می شود. اینک پیشوای ملت و هیئت همکاران با فعالیت مرکز رقمی کنانی و ذهن صنعی شناس می شوند. شرایط فراهم شده در مرکز رقمی کنانی و ذهن صنعی امکان می دهد که روند تعلیم مطابق با استانداردهای بین المللی عملی گردانیده شود. تأسیس این مرکز برای تامین کردن اداره‌کنی سمت‌های مختلف فعالیت دانشگاه، همگرایی سمت‌های گوناگون فعالیت، همگرایی ساختارهای منطقوی و معاصرسازی روند تعلیم نقش اساسی را اجرا می‌کند. Здесь лидер нации и сопровождающие его лица ознакомятся с деятельностью Центра цифровизации и искусственного интеллекта. Созданные в центре условия позволяют осуществлять образовательный процесс в соответствии с международными стандартами. Создание данного центра играет ключевую роль в обеспечении управления различными направлениями деятельности университета, интеграции различных сфер деятельности, интеграции региональных структур и модернизации образовательного процесса. В то же время в рамках этой программы предусмотрена современная система электронного документооборота, интеллектуального анализа и мониторинга. Каждый год начало учебного года по доброй традиции начинается под названием «День знаний и урок мира». И это не случайно. همزمان در این مرکز نظام معاصر گردش الکترونی حجت‌ها، تحلیل ذهنی و مانیتورینگ در همین دایره تامین کرده می شود. همه ساله آغاز سال خوانی چون عنعنه نیک تحت عنوان روز دانش و درس صلح شروع می شود که این به حکمت نیست، زیرا علم و دانش از زمانهای خیلی قدیم تا دوران ما نیروی اساسی و واسطه پیشبرنده هر یک جامعه از جمله تاجیکستان به حساب می روند. در شرایط نهایت مرکب و حساس جامعه بشری، تحملگرایی، گفتگوی تمدن‌ها و ترغیب و تشویق اندیشه و افکار صلح پرورانه برای اهل بشر نهایت مهم و حتی حیاتی می باشد. از این دیدگاه تاجیکان توسط به راه ماندن عنعنه روز دانش و درس صلح بار دیگر به جهانیان ثابت نمودند که ملت صاحب علم و صلحجو و فرهنگ پرور می باشند و همین روحیه بلند صلحجویی و انسان دوستی را به دیگران نیز تلقین می نمایند. Наука и знания с древних времен и до наших дней являются главной и движущей силой любого общества, включая Таджикистан. В чрезвычайно сложных и чувствительных условиях человеческого общества толерантность, диалог между цивилизациями, пропаганда миролюбивых идей и мышления чрезвычайно важны и даже жизненно необходимы для человечества. С этой точки зрения, устанавливая традицию Дня знаний и урока мира, таджики в очередной раз доказали миру, что они знающая, миролюбивая и любящая культура нация и прививают этот высокий дух миролюбия и гуманизма другим. بینندگان گرامی، ما شاهد آن گردیده ایستاده‌ایم که پیشوای ملت محترم امامعلی رحمان و هیئت همراهان در مرکز تعلیمی سرویس و خدمت‌رسانی که درس‌های عملی برای دانشجویان گذرانده می‌شوند شناس شده ایستادند. طوری مشاهده می‌کنیم در اینجا دانشجویان اصول و طرز پیشنهادی خوراک در طرفخانه و آشخانه‌ها را می‌آموزند. برای جلب سیاحان بلند برداشتن سطح خدمت‌رسانی این خیلی مهم است. Практические занятия для студентов проводятся в учебном центре сервиса и обслуживания. Как мы видим, здесь студенты изучают методы и
и правила подачи блюд в ресторанах и столовых. Повышение уровня обслуживания очень важно для привлечения туристов. На первом этапе в Центре развития навыков, профессиональной подготовки и услуг в сфере туризма будут обучаться 4500 человек. Данный центр был создан в рамках реализации государственной программы профессионального обучения граждан Республики Таджикистан на 2021-2025 годы совместно с Азиатским банком развития в целях содействия самозанятости граждан. در مرکز رشد ملکه‌ها کسب آموزی و خدمت‌رسانی در ساحه سیاحی در مرحله اول 4500 نفر به تحصیل فرا گرفته می‌شوند. مرکز رشد ملکه‌ها کسب آموزی و خدمت‌رسانی در ساحه سیاحی در دایره تطبیق برنامه دولتی کسب آموزی شهروندان جمهوری تاجیکستان برای سال‌های 2021-2025 در همکاری با بانک آسیایی رشد جهت صاحب کسب نمودن شهروندان بنیاد گردیده است. Лидер нации, уважаемый Эмомали Рахмон, с первых дней обретения независимости уделяет особое внимание сфере образования. В частности, в 2002 году в своем поздравительном послании по случаю начала 2002-2003 учебного года он заявил, что принятые правительством меры будут способствовать прогрессу сферы образования, повышению уровня знаний и расширению кругозора наших учащихся. С тех пор каждый год начало учебного года отмечается торжественными мероприятиями на высоком уровне, открываются новые учебные заведения. В ознаменование Дня знаний и урока мира президент Республики Таджикистан, уважаемый Эмомали Рахмон, провел ряд встреч с представителями сферы образования страны, учеными, учителями и воспитателями, а также учащимися различных учебных заведений. Все это в совокупности придало серьезный импульс развитию сферы образования и повышению качества образования в период государственной независимости страны. بینندگان گرامی، ما طوری که مشاهده کرده ایستاده‌ایم پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در مرکز تعلیمی سرویس و خدمت‌رسانی که درس‌های عملی برای دانشجویان گذرانیده می‌شود با شرایط این صنفخانه‌ها از نزدیک شناس شده ایستادند و توصیه و سپارش‌های مشخصی را برای هیئت آموزگاران و دانشجویان پیشنهاد نموده ایستادند. کارهای تا امروز عملی گردیده گواهند که از روزهای اولی تشکیل دولت صاحب استقلال علم و معارف در سیاست حکومت مملکت موقع محوری داشته، عالمان و محققان و آموزگاران و زیایان نیروی سازنده و پیشبرنده همه ساحه‌های حیات کشور پذیرفته شدند. Уважаемые телезрители, напоминаем, что вы смотрите ход проведения урока мира и Дня знаний, который транслируется в прямом эфире. طور پیشوای ملت محترم امامعلی رحمان در برآمدهایشان ابراز داشتند محض علم و معارف اساس پیشرفت دولت و رهایی جامعه از همه بدبختی‌ها از جمله افراط شوی، خرافات پرستی و جهالت است. از این رو مقصد از راه آوردن به ساحه معارف و همچون ساحه کلیدی موقع دادن آن در سیاست اجتماعی دولت و حکومت، تأمین آسایشتگی، رسیدن به سعادت زندگی مردم، پیوستن به جهان متمدن در اساس زمینه‌های معرفتی و علمی، تحکیم بخشیدن استقلالیت دولتی، امنیت و ثبات جامعه و به نسل‌های آینده یک دولت آباد و مترقی به میراث گذاشتن میباشد. В период независимости уровень высшего профессионального образования в стране значительно изменился, как по качеству, так и по количеству, достигнув беспрецедентного роста и развития. بینندگان گرامی، یادآور می‌شویم که شما پخش مستقیم را از جریان برگزاری درس صلح از دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری تماشا کرده ایستاده‌اید و ادامه شناسایی پیشوای ملت از شرایط و امکانیت‌های در بنای نوع این مؤسسه تعلیمی موجود بوده شناس شده ایستادند. همینک پیشوای ملت محترم امامعلی رحمان و هیئت حکمان وارد باز یک صنفخانه دیگر از این مرکز می شوند که
سیمخانه تعلیمی این مرکز دانشجویان با کسب آموزان امکان دارند فعالیت در مهمانخانه و آموزش تعمیر لیفت و اسکالاتور و غیره را آموزند. در مجموع دانشجویان دختران در کورس‌های دوزندگی، پیش خدمت، فعالیت در مهمانخانه ها، پخت و پز و کسب‌های دیگر با آموزش فرا گرفته می شوند. فراهم آوردن شرایط برای تعلیم و تربیت نورسان و جوانان، زیاد کردن مبلغ گذاری ساحه معارف، بلند برداشتن مزد مهنتی آموزگاران، جدا کردن کوتای پرزیدنتی برای تحصیل جوانان شهر نایایی دوردست و تدبیرهای دیگر دلیل توجهی پیوسته حکومت کشور به ساحه علم و معارف است. و اینجا رهبر دولت در صنفخانه تعلیمی که دانشجویان با روند خدمت رسانی در مهمانخانه ها و مهمانان و سیاحان موجود است، اینجا آشنا می شوند. В учебных классах этого центра студенты и учащиеся профессионально-технических училищ имеют возможность изучать гостиничное дело, ремонтировать лифты и эскалаторы. В основном девушки обучаются на курсах шитья, обслуживающего персонала в ресторанах, работы в гостиницах, кулинарного дела и других профессий. Создание условий для образования и воспитания подростков и молодежи, увеличение финансирования сферы образования, повышение заработной платы учителям, выделение президентской квоты на обучение молодежи из отдаленных городов и районов и другие меры свидетельствуют о постоянном внимании правительства страны к развитию сферы образования и подготовке талантливых самодостаточных кадров. В период государственной независимости в целях обеспечения системного развития сферы образования были приняты нормативные правовые акты, программы и концепции, а также созданы отраслевые учреждения, что внесло весомый вклад в развитие системы образования страны. Лидер нации, уважаемый Эмомали Рахмон, в своем выступлении на первом заседании Совета по науке, образованию и инновациям при президенте Республики Таджикистан, которое состоялось 15 апреля 2021 года в Душанбе, заявил: с 2000-х годов мы объявили сферу науки и образования одним из приоритетных направлений государственной политики и начали проводить серьезные реформы в этих областях. طوری که بینندگان گرامی ما مشاهده میکنیم، اینجا صنفخانه تعلیمی آموزشی خدمت رسانی در مهمانخانه ها می باشد و رهبر دولت محترم امامعلی رحمان و هیئت همراهان باز با دیگر صنفخانه این مؤسسه نوی تعلیمی وارد می شوند که اینجا دانشجویان امکان دارند که کسب های گوناگون را از قبیل تعمیر و ترمیم لیفت و اسکالاتورها آموزند. یادآور میشیم که علاوه به دانشجویان این دانشگاه همچنین نفرانی که میخواهند از این گونه کسب ها را از خود کنند امکان دارند که در این مرکز آمده نوبسته از سن و سال به تعلیم فرا گرفته شوند. Студенты имеют возможность обучаться в высшем учебном заведении, одновременно проходя обучение по специальности и приобретая профессию. Учебные корпуса построены в целях повышения качества образования и воспитания на основе мировых стандартов с современным дизайном и в соответствии с современными архитектурными стандартами. В аудитории «Зеленая дипломатия» в соответствии с требованиями созданы службы общественного питания, повышения квалификации, профессиональной подготовки и обслуживания в сфере туризма, образовательные, научно-инновационные студии, службы международного сотрудничества и реализации проектов, информационно-консультативные службы для профессионального развития и коммерциализации результатов исследований, образовательный банк, компьютерный класс, курсы иностранных языков, гостиничный менеджмент и образцовая гостиница. Всего обучение граждан осуществляется по 14 специальностям. Каждая аудитория оснащена оборудованием и учебными материалами с учетом требований выбранной специальности студента. ҳамасола кушодашавии муассисаҳои зиёд дар соҳаҳои иҷтимоӣ аз ҷумла дар соҳаи маориф, бунёди муассисаҳои таълимӣ, сохтмони биноҳои иловагӣ, таҷдиду аз навсозӣ ва бо тамоми таҷҳизоти зарурӣ, аёниятҳои дарсӣ, синфхонаҳои компютерӣ, озмоишгоҳҳо ва дигар дастгоҳҳои муосири дарсӣ ки барои татбиқи донишҳои назариявӣ дар амалӣ
زمینه میگذارند. مجهز نمودن آنها دلیل واضحی توجه دولت و حکومت مخصوصا پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به ساحه معارف می باشد و افتتاح این مرکز نیز در آغاز سال نو تحصیل باز یک غمخواری حکومت جمهوری تاجیکستان مخصوصا پیشوای ملت محترم امامعلی رحمان به ساحه علم و معارف به حساب می رود. اینک پیشوای ملت محترم امامعلی رحمان و هیئت همراهان باز از صنفخانه دیگری تعلیمی این مرکز که در آن امکان آموختن کسب‌های گوناگونی به این ساحه و در مجموع به خواجگی خلق لازم بوده شناس می شوند. اینجا ما مشاهده میکنیم آن طرف برای آموزش اسکالاتر ایستاده است و در اینجا دانشجویان طرز تعمیر آن و استفاده آن را می آموزند. Принятие программы развития точных наук в Республике Таджикистан на 2005-2008 годы стало первым и самым серьезным шагом на пути изучения фундаментальных наук и открыло широкий путь для привлечения большего числа подростков и молодежи изучению естественно-математических наук. В этот период были приняты постановления правительства страны о стратегии Республики Таджикистан в области науки и технологии на 2007-2015 годы, правилах формирования экспертизы, утверждения финансирования и реализации научных и научно-технических программ и проектов и ряд других документов, каждый из которых способствовал развитию той или иной отрасли науки и образования сферы. در مجموع امروز انتظار می رود که 3 انشاءات نو برای تعلیم و تربیت در این دانشگاه مورد استفاده قرار داده شود که جوانان توانند دانش و کسب‌های زمانوی را در شرایط معاصر به طور عملی و نظریوی از خود نمایند. بنای 8 آشیانه تعلیمی دارای 92 صنفخانه و 24 حجره کاری می باشد که در یک وقت تا 3200 نفر به تعلیم و تربیت فرا گرفته می شوند. همینک پیشوای ملت محترم امامعلی رحمان با آشیانه دومی این بنای نوبنیاد مؤسسه تحصیلات عالی وارد می شوند و اکنون رهبر دولت در استودیوی تعلیمی دانشگاه مذکور جهت معرفی امکانیت‌های سیاحی تاجیکستان صاحب استقلال که شرایط مساعد فراهم است شناس می شوند. مورد ذکر است که در فاکولته گومانیتاری و پداگوژی دانشگاه اختصاص ژورنالیستیک بین المللی فعالیت می کند که این زمان با زبان‌های تاجیکی، روسی، انگلیسی، چینی، فرانسوی، آلمانی و ازبکی دانشجویان به تعلیم فرا گرفته می شوند. در این استودیو تجهیزات معاصر نصب شده است و دانشجویان امکان دارند با استفاده از آنها با تهیه رولک و برنامه‌ها معرفی امکانیت‌های سیاحی تاجیکستان را به راه مانند. Учебная студия этого университета создает благоприятные условия для презентации туристических возможностей независимого Таджикистана. Следует отметить, что на гуманитарно-педагогическом факультете университета есть специальность международная журналистика, где в настоящее время обучение ведется на таджикском, русском, английском, китайском, французском, немецком и узбекском языках. Студия оснащена современным оборудованием, и студенты имеют возможность использовать его для презентации туристических возможностей Таджикистана, готовя видеоролики и программы. در مرکز رشد ملکه‌ها کسب آموزی و خدمت رسانی در ساحه سیاحی در مرحله اول 4500 نفر به تحصیل فرا گرفته می شوند. مرکز رشد ملکه‌ها کسب آموزی و خدمت رسانی در ساحه سیاحی در دایره تطبیق برنامه دولتی کسب آموزی شهروندان جمهوری تاجیکستان برای سالهای 2021-2025 در همکاری با بانک آسیایی رشد جهت صاحب کسب نمودن شهروندان بنیاد گردیده است. دانشجویان امکان دارند که در برابر تحصیل در مؤسسه عالی تعلیمی همزمان از روی اختصاص‌ها در کورس‌های آموزشی اشتراک نموده صاحب کسب شوند. Уважаемые телезрители, напоминаем, что вы смотрите ход проведения урока мира и Дня знаний, который транслируется в
прямом эфире. همکنون پیشوای ملت محترم امالی رحمان از استودیوی تعلیمی دانشگاهی مذکور بیرون آمدند و با مرکز همکاری های بین المللی این دانشگاه وارد شدند. اینک طوری که میبینیم پیشوای ملت محترم امالی رحمان و هیئت همراهان وارد مرکز همکاری های بین المللی این دانشگاه گردیدند. در این مرکز لایحه‌هایی که برای رشد ساحه نگرانیده شده از جانب دانشجویان و آموزگاران دانشگاه پیشنهاد می‌شوند معرفی و اساسناک کرده می‌شوند. من بعد این لایحه‌ها با جلب مبلغ‌های داخلی و شریکان رشد مورد تطبیق قرار می‌گیرند. در اینجا همچنین همکاری‌های دانشگاه با شریکان خارجی و دانشگاه‌های کشورهای خارج هماهنگ کرده می‌شود. Здесь лидер нации, уважаемый Эмомали Рахмон, и делегация коллег вошли в Центр международного сотрудничества этого университета. В этом центре представляются и обосновываются проекты, направленные на развитие отраслей, предлагаемые студентами и преподавателями университета. В дальнейшем эти проекты реализуются с привлечением отечественных средств и партнеров по развитию. Здесь также координируется сотрудничество университета с зарубежными партнерами и вузами многих стран мира. На основе принятия программ и документов, а также в результате создания необходимых условий в производственно-образовательных центрах молодежь стала активнее заниматься научной работой. У нее повысился интерес к изобретательству. Для достижения четвертой стратегической цели ускоренной индустриализации страны было признано необходимым обеспечить тесную и эффективную связь науки с производством, широко использовать современные технологии, научно-технические достижения и инновации в производстве страны. В этом контексте правительство страны под эгидой президента Республики Таджикистан, уважаемого Эмомали Рахмона, дало старт республиканскому конкурсу «Наука. Свет просвещения», в положении которого указано, что конкурс проводится в целях развития технического мышления, пропаганды научного мировоззрения, получения доступа к технологиям и оборудованию. بینندگان گرامی، جریان شناسایی پیشوای ملت با شرایط و امکانیت‌های این مؤسسه نوبنیاد ادامه دارد و همینک راهبری دولت و هیئت همراهان وارد میدانچه تالار ورزشی این مؤسسه تعلیمی گردیدند. در اینجا هم تالار ورزشی برای 336 جای نشست پیش بینی شده. در آن نمودهای گوناگون ورزش از جمله والیبال، فوتبال خور، تنیس و دیگر نمود ورزش امکانیت فراخ موجود است. Здесь глава государства ознакомился со спортивной площадкой и бассейном университета. Спортивный зал рассчитан на 336 посадочных мест и располагает широкими возможностями для занятий различными видами спорта, включая волейбол, мини-футбол, теннис и другие. Плавательный бассейн размером 22 на 12 метров также имеет необходимую инфраструктуру. В трехэтажном учебном корпусе расположены просторный спортивный зал и бассейн, которые могут использоваться для проведения соревнований по 5 видам спорта. Теперь студенты получат возможность проводить занятия по физкультуре и спортивные игры в современных условиях. Лидер нации, президент Республики Таджикистан, уважаемый Эмомали Рахмон, неоднократно проводил встречи и беседы с учеными для анализа и обсуждения проблем сферы образования и определения перспектив ее развития. Учитывая важность и актуальность вопросов, в ходе встреч он обсуждает пути решения существующих проблем. На основе обмена мнениями с учеными и различными слоями общества были приняты современные программы и концепции гармоничного развития сферы образования. در زمینه قبول برنامه و سندها و در نتیجه فراهم آوردن شرایط ضروری در مرکزهای استحصالی و تعلیمی جوانان به کارهای علمی بیشتر جلب گردیده ذوق آنها به اختراعکاری توسعه پیدا کرده است. جهت رسیدن به هدف چهارم استراتژی صنعت کنونی با صورت کشور ضرور دانسته می شود که رابطه زیست و ثمره بخش علم با استحصالات تامین گردد. تکنولوژی های معاصر، دستاوردهای علم و تکنیک و اینوواسیون در استحصالات کشور به طور وسیع استفاده کرده شود. در این حاشیه حکومت مملکت تحت سرپرستی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امالی رحمان آزمون جمهوری علم فروغ معرفت را راه اندازی نمودند.
بینندگان گرامی، طوری که ما مشاهده کرده ایستاده‌ایم، راهبر دولت محترم امام علی رحمان اینجا آشخانه این مؤسسه تعلیمی را با شرایط آشخانه این مؤسسه تعلیمی شناس شدند و همزمان با دانشجویان یتیم زیرساختارهای این دانشگاه ملاقات میکنند. Столовая рассчитана на одновременное обслуживание 336 человек. В тот же день глава государства встретился с 80 студентами-сиротами. В условиях современного мира создание необходимых возможностей для науки и образования молодежи считается важнейшим средством подготовки высококвалифицированных, самостоятельных кадров. Поддержка детей-сирот находится под постоянным вниманием правительства страны, и создание таких условий повысил интерес студентов к изучению современных наук. Лидер нации, уважаемый Эмом Али Рахмон, наряду с накрытием богатого дастархана بله بینندگان گرامی، طوری که ما مشاهده میکنیم این زمان ملاقات راهبر دولت با دانشجویان یتیمی که در این مؤسسه عالی تعلیمی به تحصیل فرا گرفته شدند ملاقات نموده ایستاده است با 80 نفر دانشجو در شرایط کنونی جهان معاصر فراهم آوردن امکانات ضروری برای علم و دانش آموزی جوانان مهمترین وسیله آماده کردن کادرهای بلند اختصاص خویشتن‌شناس به حساب می‌رود. دستگیری یتیمان زیر توجه پیوسته حکومت کشور قرار داشته، فراهم‌شوی شرایط هوسمندی دانشجویان را برای آموزش علم‌های معاصر دوچند گردانیده است. از جانب پیشوای ملت محترم امام علی رحمان برابر آراستن دسترخوان پرناز نعمت و نوارسان جوانان که با امر تقدیر از نوازش پدر و مادر بی‌نصیب ماندند ملاقات و صحبت‌های صمیمانه و پندهای پدرانه خودشان را پیشنهاد میکنند. یتیمان با شادی و نشاط از دست راهبر انسان دوست همیشه مورد غمخواری و توجهی به اندازه قرار میگیرند. Лидер нации, уважаемый Эмом Али Рахмон, наряду с накрытием богатого дастархана вручил подросткам и молодым людям волею судьбы, лишенным родительской ласки, комплект одежды и материальную помощь. Это приумножило радость и счастье детей. Дети-сироты с радостью приняли ценные подарки из рук гуманного лидера. Дети выражают свою радость от того, что они всегда находятся под опекой и поддержкой любимого лидера нации. بله بینندگان گرامی، تجلیل روز دانش و برگزاری درس سال در آغاز سال خوانش یکی از عنعنه‌های نیک دوران صاحب استقلالی تنتنه و بزرگداشت سواد و دانش و خرد و معرفت مردم کوهن‌بنیاد تاجیک می باشد که همه ساله این عنعنه ادامه داده می شود، چون تاجیکان از جمله مردمان آریایی تبارند و سرآمدان علم، فرهنگ و تمدن بشری شناخته شدند. همیشه به علم و دانش و فرهنگ و معنویات ارج می‌گذارند. همین رشته قوی علم دوستی و فرهنگ پروری بود که از روزهای نخستین به دست آوردن استقلالیت تاجیکان در پرتو سیاست معارف پرورانه پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان با ساحه معارف و صاحب علم و صاحب کسب گردانیدن جامعه توجه مخصوص ظاهر می‌نمایند. Проведение Дня знаний и проведение урока мира в начале учебного года – одна из добрых традиций периода независимости, прославления и почитания грамотности, знаний, мудрости и просвещения древнего таджикского народа. بینندگان گرامی، شما روند برگزاری درس صلح و روز دانش را و همزمان افتتاح بنای نوی دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری تاجیکستان را از جانب پیشوای ملت محترم امام علی رحمان که مستقیما پخش کرده ایستاده است تماشا دارید. طوری که ابراز داشتیم امسال این چهاربینی در دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری تاجیکستان که همزمان بنای نوی مرکز رشد ملکه، کسب آموزی و خدمت رسانی در ساحه سیاحی با طرح و نمای زیبا و زمانوی بنیاد یافته است صورت میگیرد. اینک راهبر دولت از این بنا بیرون برآمدند و در ادامه باز
از دیگر انشاءاتی که در این روز مورد بهره برداری قرار خواهند گرفت شناس می شوند. اینک پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با لایحه بنای نوی تعلیمی در دانشگاه بین‌المللی سیاحی و صاحبکاری تاجیکستان و بنای تعلیمی مؤسسه دولتی دانشکده بین‌المللی خوجند شناس شده با کارهای ساختمانی آغاز بخشیدند. بنای علاوگی دانشگاه بین‌المللی سیاحی و صاحبکاری تاجیکستان از 72 صنفخانه برهوا عبارت بوده برای 1500 دانشجو پیش بینی شده است. Здесь президент Республики Таджикистан, лидер нации, уважаемый Эмомали Рахмон, ознакомившись с проектом нового учебного корпуса Международного университета туризма и предпринимательства Таджикистана и учебного корпуса Государственного учреждения Худжанский международный институт, дал старт началу строительных работ. Дополнительный корпус Международного университета туризма и предпринимательства Таджикистана состоит из 72 просторных аудиторий и рассчитан на 1500 студентов. Лидер нации, уважаемый Эмомали Рахмон, بله بینندگان گرامی ما این زمان نمای بیرونی بناهای نوی این دانشگاه اساسگزاری صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان محترم کارمندان ساحه معارف، استادان و آموزگاران، دانشجویان و خوانندگان و حاضرین گرامی، در عرفه سال نو تحصیل، روز دانش و درس صلح، همه شما و مخصوصاً کودکانی را که بار نخست به آستانه مکتب قدم میگذارند صمیمانه تبریک و تهنیت میگویم. ملاقات هر ساله با دانشجویان و خوانندگان و کارمندان ساحه معارف کشور در روز دانش فرصت خوبی فراهم می آورد که ما وضع این ساحه حیاتاً مهم را مورد تحلیل و بررسی قرار دهیم. زیرا محض دانش عامل اساسی رشد استوار و پیشرفت اقتصادی و اجتماعی هر یک دولت، اینچنین سرچشمه موفقیت و زندگی آسوده هر یک انسان می باشد. نیاگان خردمند و روزگار دیده ما دانش را بهوده قطب‌نمای زندگی، چراغ روشن، جوشن تن، پرچم ظفرمندی
و استادی بمینت نگفتند. در این بابت فردوسی بزرگ در شاهنامه بیزوال خود چنین گفته است: بیاموز و بشنو ز هر دانش، بیابی ز هر دانش رامش. در زمان ما که رشد با سرعت و بی سابقه علم و دانش، تکنیک و تکنولوژی ها و بخصوص ذهن صنعی خصوصیت برجسته آن می باشد، دانش آموزی اهمیت اولین درجه و حتی حیاتی پیدا کرده است. یعنی عصری که ما در آن کار و زندگی کرده ایستادیم، عصر علم و دانش، کشفیات و اختراعات، تکنیک و تکنولوژی های نوترین، زمان پیشرفت و ترقیات ملت و خلقهای با سواد و دانشمند و نوآور و اختراعکار می باشد. به شرافت استقلال و آزادی، صلح و ثبات کامل و وحدت ملی در تاجیکستان عزیز ما برای علم و دانش آموزی نسل نورس و جوانان تمام شرایط و امکانیت‌های ضروری مهیا کرده شدند. هر سال در مملکت صدها مؤسسه نوی تأسیسات تا مکتبی و میانه عمومی، مرکزهای تحصیلات علاوگی، زبان آموزی و آموزش فنهای دقیق بنیاد و به استفاده داده می شود. تأکید می نمایم که تمام پیشرفت و دستاوردهای ما از جمله در ساحه معارف، حیات شایسته و آسایشته مردم پیش از همه به پایداری، صلح و آرامی و ثبات سیاسی وابسته می باشد. بنابراین باعث قناعتمندی و افتخار است که سال نو تحصیل در دیار محبوب ما با درس صلح آغاز می یابد. صلح سر بلند و قامت بالای ما، بخت و سعادت هر یک خاندان و اساس پیشرفت دولت و ملت از جمله رشد ساحه معارف می باشد. در نوبت خود مکتب و معارف وسیله حفظ و تحکیم صلح و آرامی و ثبات سیاسی در جامعه به حساب می رود. چنانکه مشاهده می کنیم وقتهای آخر وضع گیاسیاسی سیاره با سبب تلاش های بی سابقه قدرت های جهانی برای از نو تقسیم کردن جهان، مسلح شوی با شتاب، تشکیل ترتیبات نو جهانی و دیگر روندهای خطرناک نهایت مرکب و حساس گردیده ایستاده است. در چنین وضعیت که امنیت جامعه بشری و حتی استقلال و آزادی کشورها زیر خطر قرار دارد، قدر و منزلت صلح و اهمیت ثبات و آرامی روز به روز می افزاید. در نتیجه جنگ و مخالفت‌های مسلحانه میلیون ها نفر ساکنان کشورهای گوناگون ترک وطن کرده، هزارها نفر از جمله کودکان و نورسان جان خود را از دست دادند و متاسفانه این وضعیت خطرناک ادامه دارد. چنین حالت بی سر و سامان تأثیر منفی خود را بواسطه بر روند تعلیم و تربیت نسل‌های نورس و جوان رسانیده، حالا میلیون ها نفر کودکان از حق تحصیل محروم گردیدند. دور ماندن از تعلیم و تربیت در نوبت خود باعث کاسته شدن اندیشه صلح‌خواهانه
و تلاش به خاطر صلح و آسایش می گردد. زیرا بر اثر مناقشه های جهان معاصر نه تنها انفراستراکچور تعلیمی خراب و ولنگار می گردد، بلکه فضای ترس و هراسی در نتیجه آن به وجود آمده بر روی کودکان و نورسان زیان کلان می رساند. از این رو ضرور است که در تمام زینه‌های تعلیم به مسئله ترغیب فرهنگ صلح آفری، وحدت و همدیگر فهمی، پیشگیری کردن تبلیغات کینه و عداوت، تفرقه اندازی و زورآوری و خشونت اهمیت مخصوص داده شد. من ضمن سخنرانی‌های خود همیشه تاکید می‌نمایم که مردم ما نباید حوادث سالهای 90 عصر گذشته، جنگ تعمیلی شهروندی و عاقبت‌های دهشتناک آن را فراموش سازند، بلکه آن را همچون درس عبرتی تاریخی دائم در خاطر داشته باشند. به قدر صلح و ثبات و وحدت و همدیگر فهمی همچون ارزش‌های بزرگ حیاتی رسند، احساس بلندی وطن دوستی داشته باشند، نورسان و جوانان را در همین رویه تربیت نمایند و به خوبی درک نمایند که آسایش و خوشبختی تنها در همدیگر فهمی و اتحاد و سرجمعی ملت است. اوضاع امروزه جامعه بشری جوانان ما را وادار می‌سازد که اندیشه صلح و ثبات و وحدت و همدیگر فهمی را همچون جزء مهمترین و جدای ناپذیر فرهنگ و هویت ملی قبول کرده به خاطر تحکیم هرچی بیشتری این نعمت بی‌بها سعی و تلاش نماید. تشبث نوبتی کشور ما دایر به 10 ساله تحکیم صلح به خاطر نسل‌های آینده ادامه منطقی تلاش‌های صلح‌خواهانه تاجیکستان در عرصه بین المللی می باشد. سفربر نمودن سعی و تلاش جامعه جهانی به حل مسئولیت آمیز مشکلات سیاره از قبیل مخالفت‌ها، جنگ و نزاع‌ها، فقر و نابرابری و تغییریاب اقلیم که به صلح و امنیت نسل‌های آینده خطر دارند، ماهیت تشبث ما را تشکیل می‌دهد. از این لحاظ هنگام درس صلح از گذشته وزنین و نه چندان دور خلقمان یادآور شده شاگردان یعنی نسل‌های نورس و جوان را دعوت باید کرد که به قدر صلح و وحدت ملی رسند و این ثروت بی‌بهای زندگی را که ثمره عزم و تلاش و فداکاری و جان‌نثاری های جانمردان باننگ و آر و مردم شریفمان می باشد پاس دارند. حاضرین گرامی، چند سال است که در کشور روند اصلاحات ساحه معارف با مرام ادامه دارد. در این مدت سندهای زیادی معیار حقوقی تهیه و قبول کرده شدند. مبلغ‌زاری به این ساحه مهم سال به سال افزایش داده شد که این پیش از همه با بهتر گردیدن شرایط تحصیل، انفراستراکچور ساحه و وضع اقتصادی آموزگاران مساعدت کرده ایستاده است. علاوه بر مبلغ‌های بودجتی هر سال به ساحه معارف از حساب لایحه‌های سرمایه‌گذاری دولتی مبلغ‌های زیاد جدا کرده می‌شود. حتی برای همین دانشگاه که امروز ما افتتاح کردیم در خود بنیاد همین 3 کورس 60 میلیون سامانی از حساب بانک آسیایی رشد سفربر کرده شده است.
باید گفت که در 34 سال صاحب استقلالی ساحه معارف از حساب بودجه دولتی 67,4 میلیارد سامانی و از حساب لایحه‌های سرمایه‌گذاری دولتی 6.2 میلیارد سامانی یعنی در مجموع 73.6 میلیارد سامانی مبلغ‌زاری گردیده است. امروز در ساحه معارف 11 لایحه با مبلغ 4 میلیارد و 300 میلیون سامانی تطبیق شده ایستاده است. طی دوران صاحب استقلالی مزد مهنت کارمندان ساحه دوره به دوره بیش از 20 برابر زیاد کرده شد. با در نظر داشت منتظم افزودن شماره اهالی و وابسته به این زیاد شدن شماره خوانندگان ضرور است که ساختمان مکتب‌ها، صنفخانه‌های علاوگی و با تجهیزات تعلیمی زمانوی تامین کردن آنها وسعت بخشیده شود. ما سپاسگزاریم که صدها نفر صاحبکاران باننگ ناموس و شخصان سخاوت پیشه در این سمت با حکومت مملکت همکاری ثمره بخش دارند. میخواهم با قناعتمندی قاطع نشان نمایم که طی دوران صاحب استقلالی از جانب صاحبکاران وطن دوست کشور و شخصان سخاوت پیشه به مبلغ 1 میلیارد و 700 میلیون سامانی 1435 مؤسسه ساحه معارف با 231,000 جای نشست ساخته به استفاده داده شده است. برای همینم من از نام خود و حکومت جمهوری تاجیکستان یک بار دیگر به کل صاحبکاران باننگ ناموس و شخصان سخاوت پیشه کل مردم تاجیکستان منتداری صمیمی خود را بیان میکنم. سال 2025 در قلمرو کشور از حساب همه سرچشمه‌های مبلغ‌زاری ساختمان 309 مؤسسه تعلیمی و بنا و صنفخانه‌های علاوگی در نزد مؤسسه‌های تعلیمی برای بیش از 94,000 جای نشست ادامه داشته تا آخر سال زیاده از 200 بنای نوبنیاد با تمام شرایط ضروری به استفاده داده می شود. ما حساب کتاب کرده تحلیل کرده برآمدیم. من در پیامم بیان داشتم ما به حساب میانه هر سال باید زیاده از 380 مؤسسه تعلیمی بنیاد کنیم که بعدا ما پورا میگیم که مکتب بچه را با جای نشست تامین میکنیم. حالا ما در یک سال 200 کمی زیادتر از 200 با در نظر داشته زیاد شدن شماره اهالی اینچنین با وجود آمدن محل های نوی اهالی نشین رهبران ولایت ها و شهر و ناحیه‌ها وزارت های معارف و علم مالیه کمیته دولتی سرمایه‌گذاری و اداره اموال دولتی با جلب سرمایه داخلی و خارجی صاحبکاران شخصان سخاوت پیشه و اهالی باید جهت بنیاد و از نوسازی بنای مؤسسه‌های تعلیمی چاره‌های ضروری اندیشید. ما اولا غم انسان را خوریم، غم آینده ملت را. آینده کی است؟ نبیره و ابیره و فرزندان ما شما که آنها بی سواد نمانند. بینید در دنیا من اشاره کردم دائما تاکید میکنم چگونه با سرعت کیهانی ذهنی سونی پیش میرود. اما در کجا قرار داریم؟ هستن بعضا پیشروی ها لیکن کم با طلبات جوابگو نیست. ما برای نبیره ها فرزنده ها ابیره های خود چنین شرایط تعلیم و تدریس را مهیا کنیم به درجه عالی که سطح معرفت ناکی ما در آینده نیست با
баланд бардошта шавад. агар ҳарчи қадар сатҳи маърифатнокӣ саводнокии миллат баланд бошад, давлат ҳарчи зудтар рушд мекунад, тараққӣ мекунад, пешрафт мешавад. албатта ин дар 1 солу 2 солу 10 сол боздеҳӣ намешавад барои вақт дар кор. барои як кадра мутахассиса тайёр кардан камашда 30-40 сол лозим мешавад. муҳтарам аҳли маориф, чунон ки пайваста таъкид менамоям, ҳукумати мамлакат ба вазъи муассисаҳои томактабӣ таваҷҷӯҳи хоса дорад. зеро нахустин фаҳмишҳои кӯдакон дар бораи муҳит ва ашё маҳз дар ҳамин зинаи таҳсилот шакл мегирад. дар баробари пешравиҳои муайян дар ин соҳа ҳанӯз мушкилоти зиёд низ ҷой доранд ки пеш аз ҳама кам будани шумораи муассисаҳои томактабӣ ва кӯдакони ба таълиму тарбияи томактабӣ фаро гирифташуда аз ҷумлаи онҳо мебошад. дар назар бояд дошт ки афзоиши босуръати аҳолӣ талаботи ҷомеаро ба таҳсилоти томактабӣ сол ба сол афзоиш дода истодааст. чунин ҳолат роҳбарони вилоятҳо ва шаҳру ноҳияҳо, вазорати маориф ва инчунин падару модаронро водор месозад ки бунёди муассисаҳои томактабӣ ва таъсиси шаклҳои алтернативии фарогирӣ ба зинаи томактабиро густариш бахшида, иҷрои талаботи стратегияи миллии рушди маорифро дар хусуси то соли 2030 ба 50% расонидани фарогирӣ ба таҳсилоти томактабӣ таъмин намояд. ҳамчунин вазоратҳои маориф ва илм, рушди иқтисод ва савдо, агентии назорат дар соҳаи маориф ва илм, маркази миллии тестӣ вазифадор карда мешаванд ки ҷиҳати зиёд намудани ҷойҳо дар ихтисосҳои томактабии муассисаҳои таҳсилоти миёнаву олии касбӣ ва дар оянда пурра таъмин намудани муассисаҳои томактабӣ бо кадрҳои соҳибихтисос тадбирҳои судманд андешт. кишварҳои мутамаддин, кишварҳои рушд карда, тараққӣ карда аз лиҳози техникӣ, аз лиҳози иқтисодӣ, онҳо таълимоти 12-сола доранд ва ҳоло фикр карда истоданд ки таълимоти 14-сола кунанд. яке аз сабабҳои рушд, тараққиёт, пешрафт махсусан соҳаи илму технология дар ин кишварҳо ҳамин аст. ҳозирини гиромӣ, таҳсилоти миёнаи умумӣ яке аз зинаҳои муҳими соҳаи маориф маҳсуб ёфта дар даврони соҳибистиқлолӣ бо мақсади беҳтар кардани шароити таълиму тарбия ҳазорҳо муассисаи таълимии замонавӣ бунёд карда шуд. дар баробари дастоварду пешравиҳо дар низоми таҳсилоти миёнаи умумӣ ҳамчун таҳкурсии асосии таълиму тарбия ва омили рушди нерӯи инсонӣ ҳанӯз як қатор мушкилоту душвориҳои ҳалталаб вуҷуд дорад. такмилу бознигарии санадҳои меъёрии ҳуқуқӣ, сифати таълим, таъминот бо кадрҳои омӯзгорӣ, китобҳои дарсӣ, кабинетҳои фанниву озмоишгоҳҳо, саводнокии рақамӣ ва тарбияи насли наврас дар рӯяи худшиносии миллӣ аз ҷумлаи онҳо мебошад. стандарти давлатии таҳсилоти миёнаи умумӣ ки ҳамчун санади муайянкунандаи мазмун ва сатҳи таҳсилот амал мекунад, вобаста ба пешрафту дигаргуниҳои ҷаҳони муосир ба таҷдиди ҷиддӣ ниёз дорад. таҳия ва қабули стандарти нави давлатии таҳсилоти миёнаи умумӣ ки ба натиҷа таълими шахсиятсоз ва пайвастагии мактаб бо ҳаёти воқеӣ такя мекунад, амри зарурист.
تطبیق چنین اصلاحات باید در اساس تحلیل عمیق وضع کنونی تحصیلات و تجربه پیشرفته بین المللی عملی کرده شد. همچنین مطابق سازی استاندارد با شرایط مکتب‌ها، رشد محیط اینواسیونی و رقمی باید تامین گردد. قبول استاندارد نوی دولتی باید به بهبود واقعی صفت تحصیلات، بالاروی قابلیت رقابت ختم کنندگان و تشکل نظام تعلیمی استوار و جوابگوی به نیازهای زمان مساعدت نماید. وزارت‌های معارف و علم، رشد اقتصاد و سودا، عدلیه، کمیته عاید به تحصیلات میانه و ابتدایی کسبی، مرکز تحقیقات استراتژی، اکادمی تحصیلات تاجیکستان و دیگر وزارت و اداره‌های داخلدار باید وابسته به این مسئله با اشتراک متخصصان بلندپایه ساحه، آموزگاران تجربه‌دار، محققان و نمایندگان مؤسسه‌های تحصیلات عالی گروه کاری بین اداروی تأسیس دهند. در همه زمینه‌های تحصیلات و مخصوصاً در مؤسسه‌های تحصیلات عمومی صفت تعلیم عامل معین کننده نتیجه کار می باشد. برای رسیدن به نتیجه نظر است در این سمت تطبیق تدبیرهای زیرین را با مقصد موافق می شمارم. یکم، با در نظر داشت تجربه کشورهای موفق تعیین نمودن معیارهای یگانه معین کننده صفت تحصیلات در مؤسسه‌های تعلیمی، زیرا 10 سال هاست که هم در مؤسسه‌های تعلیمی و هم در ساختارهای ساحه صفت تحصیلات تنها از روی بهای 4 و 5 گرفته خواننده معین کرده می شود. این چیزای کهنه. اگر کودک در یک درس در یک ماه پرسیده شود با 4 یا 5 گیرد، تمام دور 4 یکم باید همین خلاصه برآورده بها بدیم. دوم، در زمینه استراتژی ملی ارزیابی صفت تحصیلات برای دوره تا سال 2044 تأسیس دادن مخزن یگانه جهت تحلیل ارزیابی صفت دانش، ملکه و مهارت تعلیم گیرندگان توسط تکنولوژی‌های رقمی. چنانچه که ما در این حال دانشگاه دیدیم چگونه قبول میکنند دانشجو را و چگونه در رفت تعلیم خودی مرکز حساب کرده که با صفت طلبات وی جوابگو نیست، خارج میکنند. سوم، فراهم آوردن شرایط برای اشتراک در ارزیابی‌ها و برنامه‌های بین‌المللی. چهارم، پیوسته بررسی نمودن نتیجه‌های مانیتورینگ و ارزیابی صفت تحصیلات در مؤسسه‌های تعلیمی و اندیشیدن تدبیرهای اضافی جهت بلند برداشتن صفت تعلیم و تربیت. تامین نمودن مؤسسه‌های تعلیمی با کادرهای آموزگاری یکی از مسائل اساسی در ساحه معارف محسوب یافته. روند با مرام تعلیم و تربیت و بلند برداشتن سطح دانش خوانندگان با آن رابطه بی‌واسطه دارد. سال 2024 در اساس تقسیمات 3168 نفر ختم کردگان مؤسسه‌های تحصیلات میانه و عالی کسبی با مؤسسه‌های تعلیمی شهر نایاد سفربر کرده شدند. حالا مؤسسه‌های تحصیلات عمومی کشور با 3848 نفر آموزگار احتیاج دارند که نسبت به سال گذشته 1 برابر کمتر است. وابسته به این بار دیگر تاکید می‌نمایم که وزارت معارف و علم، مقامات اجرایی حاکمیت دولتی ولایت‌ها و شهر نایه باید در مدت 1 سال مسئله نارسایی کادرهای آموزگاری را پر برطرف نمایند. خود همین سال مؤسسه‌های تحصیلات عالی و میانه کسبی را
17200 نفر ختم کردند. برای ما همگی 3500 در کار. یعنی که خودی حاضر تعمیر کردن ممکن سخت است. همزمان با این ضرورت پیش آمده است که با در نظر داشت جاری نمودن اقتصاد رقمی، تطبیق چاره‌بینی‌های 20 ساله آموزش و رشد فن‌های طبیعت شناسی دقیق و ریاضی، موثرسازی روند تحصیلات، پورا تأمین نمودن مؤسسه‌های تعلیمی با کادرهای آموزگاری و دورنمای آماده سازی کادرها در ساحه آموزگاری، برنامه دولتی آماده نمودن کادرهای آموزگاری تهیه کرده شود. وزارت‌های معارف و علم، رشد اقتصاد و سودا، اکادمی ملی علم‌ها، اکادمی‌های ساحوی و مؤسسه‌های تحصیلات عالی کسبی برنامه مذکور را در مدت 6 ماه تهیه و با حکومت مملکت پیشنهاد نماید. یکی از مسائل مهم زینه تحصیلات میانه عمومی و در عموم ساحه معارف تألیف کتاب‌های درسی نسل نو میباشد. کتاب درسی باید خواننده را نه فقط به درجه شناخت علم رساند، بلکه اندیشه او را بیدار سازد. در نهاد خواننده جهانبینی دنیوی، احساس وطن‌دوستی و خودشناسی ملی را تشکل دهد. وزارت معارف و علم، اکادمی ملی علم‌ها، اکادمی‌های ساحوی و مرکز تحقیقات استراتژی وظیفه‌دار کرده می‌شوند که با جلب عالمان صاحب تجربه کانسپسیون تهیه کتاب‌های درسی را از نو تهیه و پیشنهاد نمایند. همچنین ضرور است که کتاب‌های درسی برای مؤسسه‌های تحصیلات میانه عمومی، ابتدایی، میانه و عالی کسبی پیش از نشر از تشخیص عالمان اکادمی ملی علم‌ها گذرانیده شوند. وابسته به این وزارت معارف و علم وظیفه‌دار کرده می‌شوند که کار را در این سمت تقویت بخشیده تا آخر سال روان احتیاجات مؤسسه‌های تعلیمی را با کتاب‌های درسی پوره قانع نمایند. همچنین امروز زمان فرا رسیده است که ما پداگوژیک ملی خود را با استفاده از دستاورد و نوگانی‌های زمان معاصر تشکل دهیم و انجام دادن این کار پیش از همه وظیفه عالمان ساحه پداگوژیک میباشد. حاضرین گرامی، در یکی از پیام‌های خود ذکر نموده بودم که زینه تحصیلات ابتدایی کسبی در شرایط کنونی یکی از زینه‌های افضلیت‌ناک تحصیلات کسبی در جمهوری بوده برای بلند برداشتن اقتدار ذخیره‌های انسانی و صاحب کسب نمودن شهروندان سهمی باسازا می‌گذارد. با در نظر داشتیم اهمیت این مسئله و با مقصد تأمین نمودن رشد منبعی مؤسسه‌های تحصیلات ابتدایی و میانه کسبی درست پیش با قرار حکومت مملکت برنامه مخصوص برای دوره سالهای 2026 و 2030 قبول گردید که جهت عملی نمودن آن از بودجه دولتی 300 میلیون سومانی جدا کرده میشد. حالا در کشور 66 مؤسسه تحصیلات ابتدایی کسبی فعالیت داشته. در آنها از روی 14 سمت و 330 کسب و اختصاص برای اقتصاد ملی کادرهای کارگری تیار کرده می شوند. در این مؤسسه‌های تعلیمی 23500 نفر خوانندگان با کسب آموزی جلب گردیدند که 1605 نفر آموزگار و 978 نفر استاد تعلیمی استحصالی با تعلیم و تربیت آنها مشغول می باشند. تحلیل‌ها نشان می‌دهند که در نظام تحصیلات ابتدایی کسبی در سمت تجدید نظر نمودن استاندارد، نقشه و برنامه‌های تعلیمی، کتاب‌های درسی، مواد تعلیمی، استفاده تکنولوژی‌های معاصر در روند تعلیم، کارهای معین
به انجام رسانیده شده گزارش به نظام بسیار خالی بهادی همچون قدم نوبتی اصلاحات ساحه پیشینی گردیده است. کمیته آید به تحصیلات ابتدایی و میانه کسبی وظیفه دار کرده می شود که مسئله گزارش به نظام بسیار خالی بهادی را در مؤسسه‌های تحصیلات ابتدایی کسبی مورد تحلیل و آموزش قرار داده پیشنهاد خود را در مهلت 3 ماه و حکومت مملکت منظور سازد. سال 2024 مؤسسه‌های تحصیلات ابتدایی کسبی را بیش از 8000 نفر ختم کردند که 76% آنها با جای کار تامین گردیده 24% با جای کار حاضر نشدند یا تحصیل را در زمینه‌های دیگر ادامه داده ایستادند. مؤسسه‌های تحصیلات ابتدایی کسبی حالا دارای 97 بنای تعلیمی با 29000 جای نشست میباشند که از این 14 بنا صدموی بوده، بناهای 12 مؤسسه از نوسازی و 22 مؤسسه تعلیمی دیگر به تعمیر اساسی نیاز دارند. در این زمینه تحصیلات 54 خوابگاه وجود دارد که 80% آنها باید تعمیر و از نوسازی کرده شود. ذکر باید کرد که هنوز در 16 شهر نایه مؤسسه‌های تحصیلات ابتدایی کسبی وجود ندارند. بنابراین ضرور است که در مرکز این شهر نایه ها مرکز جماعت های دهاتی که شماره اهالیشان از 10,000 نفر زیاد است، اینچنین در نزد وزارت و اداره‌های داخلدار و کارخانه‌های کلان استحصالی مؤسسه‌های تحصیلات ابتدایی کسبی یا گروه‌های مقصدناک تعلیمی یا فیلیال‌های آنها تأسیس داده شوند. من دیروز چند روز پیش در شهر راغون بودم و از رفتی ساختمان دیدن کردم. بسیاری حتی کنندگان دانشگاه و دانشگاه‌های عالی مملکت به کار رفتند. حتی دانشگاه تکنیکی به نام محمد آسمی خیلی دانشجو زیاد در آنجا که بعدی ختم رفت. لیکن وقتی که تکنولوژی حاضر از زمان وارد کردن، آنها در آنجا روبروی شرکت‌ها مجبور شدند کورس تشکیل کردند و متخصصان اختراعکاری که تکنولوژی حاضر از زمان ربات‌هایی که اختراع کردند آنها را دعوت کردند 40 روز تعلیم دادن و سرتیفیکات گرفتند و آنها صاحب جای کار شدند. یعنی ما درباره در نزد تشکیلات و کارخانه و شرکت‌های بزرگی که تا 3000 4000 5000 کارمند دارند و اینا را باید به اینابت گیریم حتما. سال جاری کمیته آید به تحصیلات ابتدایی و میانه کسبی با دستگیری حکومت مملکت و شریکان رشد ساختمان تعمیر و از نوسازی 37 مؤسسه تحصیلات ابتدایی کسبی را به نقشه گرفته است و این روند باید وسعت داده شود. حالا مؤسسه‌های تحصیلات ابتدایی کسبی با کتاب‌های درسی عمومی تعلیمی تامین می‌باشند ولی نارسایی کتاب‌های درسی از فن‌های تخصصی جای دارد. کمیته آید به تحصیلات ابتدایی و میانه کسبی جهت حل مسئله مذکور باید تدبیرهای عملی اندیشیده نقشه تهیه چاپ کتاب‌های درسی را برای این زمینه تحصیلات تهیه و به حکومت مملکت پیشنهاد نماید. در تأمین ساحه‌های اقتصادیات مملکت با کادرهای صاحب اختصاص کارگری در ردیف تحصیلات ابتدایی کسبی 66 مرکز تعلیم کلانسالان نقش مهم دارد. در این مرکزها قوه کاری استفاده نشده که حالا 30% ذخیره‌های مهنتی را تشکیل می‌دهد با کسب آموزی و تکمیل اختصاص فرا گرفته برای فعالیت من بعد روانه کرده می‌شود. ولی از جانب مقامات مربوطه و مسئولین ساحه امکانیت‌های
این مرکزها به طور کافی استفاده نمی‌گردد. مثلا سالهای اخیر با دستگیری بانک آسیایی رشد در شهرهای خوجند، باختر، راغون، ناحیه‌های دنگره و واسع 5 مرکز کسب آموزی خدمت‌رسانی و رشد ملکه ها تأسیس داده شدند که اقتدار آنها برای به کسب آموزی جلب نمودن شهروندان در یک سال 8,000 نفر را تشکیل داده به ختم کنندگان سرتیفیکات درجه بین المللی میدهند. یعنی سرتیفیکات میگیرند که تمام دنیا در کدام کشوری نباشد روند با این سرتیفیکات با جای کار باید تامین. اما در نیم سال یکم سال جاری در این مرکزها همگی 1,500 نفر به کسب آموزی فرا گرفته شده است. بنابراین به وزارت مهنت، مهاجرت و شغل اهالی مقامات اجرایی محلی حاکمیت دولتی سپارش داده می شود که جهت هرچی بیشتر به کسب آموزی فرا گرفتن شهروندان اینچنین پوره و تنظیم در آوردن نظام کسب آموزی کلانسالان تدبیرهای مؤثر اندیش. امروز در کشور در 86 مؤسسه تأسیسات میانه کسبی از روی 250 اختصاص متخصص آماده کرده می شود که این نسبت به سال 1991 43 مؤسسه و 126 اختصاص زیاد می باشد. شماره مؤسسه‌های این زینه تحصیلات سال به سال زیاد شده ایستاده است و مستحکم نمودن پایه‌های مادی و تکنیکی آنها یکی از مسائل مهم و حل طلب به شمار می رود. از این رو کمیته عاید به تأسیسات ابتدایی و میانه کسبی و دیگر وزارت و اداره‌ای که در ساختارشان مؤسسه‌های تأسیسات میانه کسبی دارند وظیفه دار کرده می شوند که در همکاری با شریکان رشد جهت مستحکم نمودن زمینه مادی و تکنیکی مؤسسه‌های تعلیمی چاره‌جویی نمایند. امروز در مؤسسه‌های تأسیسات میانه کسبی 16,187 نفر آموزگاران و کارمندان از جمله 28 نفر دکتر علم و 247 نفر نامزدهای علم فعالیت دارند. باید گفت که شماره آموزگاران درجه و عنوان علمی داشته حالا هم ناکفایه می باشد و کمیته عاید به تأسیسات ابتدایی و میانه کسبی برای بیشتر جلب کردن چنین آموزگاران تدبیرهای مشخص اندیشد. اینچنین کمیته عاید به تأسیسات ابتدایی و میانه کسبی وظیفه‌دار کرده می شود که با جلب متخصصان صاحب تجربه مؤسسه‌های تعلیمی و وزارت و اداره‌ای که در ساختارشان مؤسسه‌های تأسیسات میانه کسبی دارند برای حل مشکلات دیگری ساحه از جمله تهیه و چاپ کتاب‌های تخصصی چاره‌های علاوه اندیشد. حاضرین گرامی، تحصیلات عالی کسبی یکی از پایه‌های اساسی رشد اجتماعی و اقتصادی هر یک دولت به شمار می‌رود. در جهان معاصر که با سرعت تغییر یافته طلبات بازار مهنت پیوسته نو می‌گردد، ضرورت به تحصیلات عالی همچون محیط تولید دانش، تکنولوژیا و اینوواسیا بیش از پیش احساس می‌گردد. محض توسط تحصیلات عالی با صفت جامعه می‌تواند به کادرهای تکیه نماید که با دانش، مسئولیت شناسی و دید وسیع مجهز بوده در همه ساحه‌های حیات نقش فعال بازیده می‌توانند. امروز در کشور 48 مؤسسه تحصیلات عالی کسبی عمل می‌کند که در آنها بیش از 213,000 نفر دانشجو به تعلیم و تربیت فرا گرفته شده است. یکی از آنها دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری تاجیکستان می باشد که امروز ما بینای نوی آن اینچنین بینای مرکز رشد ملکه ها، کسب آموزی و خدمت رسانی را افتتاح نمودیم. باید ذکر نمود که دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری تاجیکستان
همچون نخستین مؤسسه تحصیلات عالی کسبی دارای مقام بین المللی در کشور با دستگیری و توجه دائمی حکومت مملکت در ظرف سالهای آخر به مرکز پیشبر آماده سازی متخصصان رقابتناک طبق نظام بسیار زینگی تحصیلات تبدیل یافته است. سال 2021 ضمن افتتاح دو بینای تعلیمی دانشگاه مذکور و گذاشتن سنگ اساس بناهای دیگر دستور داده بودم که با هدف هرچی بیشتر به تحصیل و کورس‌های آموزشی فرا گرفتن اهالی ساختمان بناها با اصول معاصر معماری و بلندآرشانه عملی کرده شد. چنانکه امروز می‌بینیم انشاءات مذکور عبارت از مرکز رشد ملکه ها، کسب آموزی و خدمت‌رسانی، مرکز اداره کنی رقمی تحصیلات، مرکز دیپلماتیای سبز، مرکز رشد سیاحی و صاحبکاری، صبحخانه‌های تعلیمی، مجموعه ورزشی، آشخانه، کارگاه دوزندگی و خوابگاه با سطح و صفت بلند بنیاد و به استفاده داده شد. در رابطه با این برابریت دانشگاه سپارش داده می شود که با آغاز فعالیت مرکز رشد ملکه ها، کسب آموزی و خدمت‌رسانی در همکاری با وزارت اداره مربوطه برای جلب هرچی بیشتری ساکنان مملکت برای کسب آموزی چاره‌جویی کرده دانشجویان را نیز در برابر گرفتن اختصاص و آموزش کسب‌های علاوه سفربر نمود. بسیار خوب. هر دانشجویی که میتونه وقت آزاد داشته باشد غیر آنه که اختصاص میگیرد با در داخل دور نرفته در اینجا کسب‌های دیگر را میتواند اسکول کند. همزمان با مقصد تطبیق استراتژی ملی رشد معارف برای دوره تا سال 2030 و استراتژی رشد دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری برای دوره تا سال 2040 پیشنهاد می‌نمایم که در زمینه دانشکده سیاحی دانشگاه اکادمیای سیاحی دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری تاجیکستان تأسیس داده شود. در این روند در نظر باید داشت که استفاده پوره امکانیت‌های وسیع کشور ما در سمت جلب سیاحان، رشد ساحه سیاحی و برای فعالیت در این بخش مهم هرچی بیشتر فرا گرفتن جوانان از جمله ضرورت‌های روز و تقاضای زمانه میباشد. حاضرین گرامی، 20,000 دانشجویان تحصیل میکنند. 20,000. آینده من فکر میکنم باز زیادتر هم میگنند چون که فیلیال های این دانشگاه در دیگر شهر و نواح ولایت های مملکت بنیاد کرده شده ایستاده است. حاضرین، از 6 دولت دنیا علاقه در اینجا دانشجویان تحصیل میکنند. کم است لیکن برابر شده. حاضرین گرامی، مسئله آماده کردن آموزگاران ساحه طبیعت شناسی، دقیق و ریاضی یکی از مسائل مهم در نظام معارفی مملکت محسوب می‌یابد. از این رو ما را لازم است که در آینده از فن‌های طبیعت شناسی، دقیق و ریاضی آموزگاران و محققان سطح بلند را آماده نموده روند عملی شوی 20 ساله آموزش و رشد فن‌های طبیعت شناسی، دقیق و ریاضی در ساحه علم و معارف را تقویت بخشد. از این لحاظ وزارت‌های معارف و علم، رشد اقتصاد و سودا و مرکز ملی تستی وظیفه‌دار کرده می‌شوند که با مقصدی آماده نمودن آموزگاران بلند اختصاص رویه‌های طبیعت شناسی، دقیق و ریاضی قبول داوطلبان را به گروه‌های بودجتی زیاد نمایند.
таҳсилот дар зинаҳои магистратура ва докторантура аз рӯи ихтисос заминаи муҳими омода кардани кадрҳои ҷавони илмӣ ба ҳисоб меравад, вале дар ин зинаҳо шумораи довталабон аз ҳисоби ҷавонон сол ба сол коҳиш ёфта истодааст. соли 2024 нақшаи қабул ба зинаи магистратура ҳамагӣ 34%-ро ташкил додааст ки чунин ҳолат хеле ва хеле ташвишовар мебошад. вазоратҳои маориф ва илм, рушди иқтисод ва савдо, академияи миллии илмҳо, агентии назорат дар соҳаи маориф ва илм ва академияҳои соҳавӣ вазифадоранд ки вобаста ба ислоҳи вазъи ба вуҷуд омада чораҳои мушаххас ва бетаъхир андешанд. ҳозирини муҳтарам, тавре ки имрӯзҳо мушоҳида мекунем, тора муташаннис гардидани вазъи сиёсиву низомии ҷаҳон ва афзоиши ҷангу низоъҳо дар гӯшаҳои гуногуни сайёра инсониятро ба ташвишу нигаронии ҷиддӣ овардааст. дар чунин шароити пуртазод ҳифзи сулҳ, амнияти миллӣ ва суботи устувор дар кишвар вазифаи муҳимтарини ҳамаи мо ба хотири таъмин намудани пешрафти ҳамаи соҳаҳои ҳаёт аз ҷумла соҳаи маориф мебошад. бори дигар таъкид менамоям ки сулҳ омили муҳимтарини рушди маърифати инсон ва пешрафти ҷомеа аст. сулҳ муҳити мусоид фароҳам меоварад ки насли нав ба ҷои тарс аз ҷангу ноамнӣ босаводу донишманд, хушахлоқу худшинос ва содиқ ба ватан ба камол расад. бо дарки ҳамин ҳақиқат ҳукумати мамлакат дар фаъолияти худ рушди соҳаи маорифро пояи устувори давлатдории муосир меҳисобад. зеро танҳо миллате ки босавод, дорои маърифати босифат ва кадрҳои баландихсос аст, метавонад дар арсаи ҷаҳонӣ соҳибмақом бошад. аз ин рӯ дар давоми беш аз 30 соли соҳибиқтидорӣ با وجود مشکلات زیاد در ردیف ساحه‌های دیگر، ساحه معارف نیز رشد یافت و به پیشروی‌های نظررس نائل گردید. مهمتر از همه در این دوره نسل نوی که محبت به وطن، ارزش‌گذاری به هویت ملی و توجه به علم و معارف در محور شخصیتش قرار دارد به میان آمد. این نسل برای آینده حیات سیاسی و اقتصادی و فرهنگی کشور کارهای زیادی را به انجام می‌رساند. زمان معاصر که با آن هم ترقیات باصورت و هم مشکلات زیاد گلوبالی خاص است، شخصیت‌های دارای معلومات کامل و از هر جهت فعال را تقاضا دارد. فراموش نباید کرد که کار تنها با مبلغ‌زاری ساحه به اتمام نمی‌رسد، بلکه مهمتر از آن است که جوانان ما حس بلند ملی و جهانبینی وسیع معاصر داشته باشند و وطن خود را صدقاً دوست دارند، تکنولوژی‌های زمانوی را از خود نمایند و زبان‌های خارجی را خوب دانند. پدر و مادران گرامی باید همیشه در یاد داشته باشند که آینده روشن و پرسعادت فرزندان قبل از همه به سطح مسئولیت شناسی آنها در سمت تربیت معنوی، اخلاقی و روحی و روانی فرزندان وابسته می باشد. در این سمت استادان و آموزگاران و اهل معارف نیز مسئولیت و نقش بزرگ دارد. محض آموزگاران مشعل افروزان جامعه قادرند که امروز و فردای دیار را با نور معرفت منور سازند و در رشد و ترقیات دولت و ملت حصه سزاوار گذارند. امروز ما تنها در مؤسسه‌های تحصیلات میانه عمومی هیئت 131
هزار نفره آموزگاران را داریم که این قوه و قدرتی بزرگ است. علاوه بر این در دانشگاه و دانشکده‌ها و پژوهشگاه و اکادمی‌های مملکت هزارها نفر عالمان و دانشمندان فعالیت دارند که آنها نیز نیروی بزرگی معنوی میباشند. ضرور است که این اقتدار ذهنی بیشتر متحد و فعالیت آن به سمت صاحب معرفت و دانشمند گردانیدن نسل جوان کشور سفربر کرده شود. آموزگار شأن و شرف ملت است و امروز و فردای هر یک کشور و جامعه از سطح معرفت و فعالیت او وابستگی کلان دارد. خرد آموزگار جهل و خرافات را از بین میبرد و سرچشمه کامیابی ها میگردد. در برطرف سازی تمام مشکلات ملت و دولت پیش از همه آموزگاران سهمگذارند. احترام آموزگار از طرف هر یک فرد احترام خود، احترام ملت و احترام جامعه است. ما مقام آموزگار را هر قدر بلند برداریم، جامعه همان قدر موفق و پیشرفته می گردد. سال گذشته در سخنرانی به مناسبت روز دانش من به ساختار و مقامات مربوطه سپارش داده بودم که لایحه قانون جمهوری تاجیکستان درباره مقام آموزگار را تهیه و برای بررسی به حکومت مملکت پیشنهاد نماید. حالا این سند مهم از جانب حکومت مملکت معقول دانسته شده به بررسی پارلمانت کشور ارسال گردیده است. قبول این قانون مرحله نوی را در فعالیت آموزگاران و عموما در حیات اهل کشور افتتاح خواهد بخشید و عموما در حیات اهل کشور افتتاح خواهد بخشید. میخواهم یک نکته مهم را بار دیگر تکرار نمایم. مسئله تعلیم و تربیت مربوط به امروز و آینده هر یک ماست. از این رو در تعلیم و تربیت نسل نورس باید ذره به سرلنگاری را ندهیم. سرطلب باشیم و نسبت به تقدیر آینده فرزندانمان با کمال مسئولیت مناسبت نماییم. اهل معارف، پدر و مادران، زیایان و فعالان و عموما تمام جامعه یکجا با مقامات حفظ حقوق باید کوشش نمایند که جنایتکاری و همه گونه قانونشکنی ها در بین نورسان و جوانان پیشگیری کرده شد. ما وظیفت داریم که نورسان و جوانان را تربیت درست دهیم، آنها را برای راست هدایت نماییم. به فرزندان خود برای آموختن علم و دانش و کسب و هنر شرایط بهترین مهیا سازیم و همیشه در فکر آن باشیم که فرزندان ما در زندگی آینده خویش اذیت نکشند. تکرارا تاکید می نمایم که این وظیفه انسانی و قرض ایمانی نه تنها اهل معارف و پدر و مادران بلکه تمام جامعه می باشد. مکتب، عائله و جامعه این سه نیروی مسئول و توانا باید اتحادی همیشگی داشته باشند و به خاطر تعلیم و تربیت شایسته نورسان و جوانان در همبستگی جد و جهد نمایند. تاجیکستان وطن محبوب ما، هستی ما و آبروی و اعتبار ماست. فرض فرزندی و وظیفه شهروندی ما و شماست که به خاطر پیشرفت و آبادی دیار بیشناسای خود خصوصا در دایره آمادگی به جشن بزرگ ملی امان 35 سالگی استقلال دولتی پیوسته زحمت کشیم و آبروی تاجیکستان محبوبمان را در عرصه بین المللی باز هم
بلند برداریم. من به مردم شهرآمد کشور از جمله جوانان و نورسان وطن دوست تاجیکستان مراجعت کرده تاکید می نمایم که ما باید به شکرانه صاحب وطنی و صاحب دولتی همیشه سرجم و متحد باشیم، حس بلند ملی داشته باشیم و تمام توان و نیروی خود را برای آبادی وطنمان و پیشرفت دولت صاحب اختیارمان روانه سازیم. با ایثار اعتماد به آینده آباد وطن عزیزمان بار دیگر کل استادان و شاگردان، دانشجویان و تمام ساکنان کشور از جمله همه شما حاضرین گرامی را به افتخار آغاز سال نو تحصیل و روز دانش صمیمانه تبریک میگویم. و به خوانندگان و دانشجویان خوانش خوب و اعلی، به استادان و آموزگاران برای کار و به مردم شریف تاجیکستان زندگی با سعادت آرزو می نمایم. همیشه سربلند و تنصیحت باشید هموطنان عزیز. سلامت باشید. سلام باشید. خب مرحمت دانشجویان، کارمندان ساحه معارف، استادان، تکلیف پیشنهاد اگر داشته باشین مرحمت. میکروفون ها در خدمت شما. من در خدمت شما. سلام و درود با عرض احترام و ادب با شما اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان، ما همگان تشریف مبارک و پرفیض شما پیشوای معظم ملت را با این درگاه علم و معرفت خیر مقدم میگویم. من سفرعلی زاده الهام طلب، دانشجوی کورس چهارمی دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری تاجیکستان می باشم. امروز افتخار ما دانشجویان است که در زمینه سیاست دولت و راهبری خردمندانه شما محترم جناب عالی در تاجیکستان صاحب استقلال مؤسسه های تحصیلات عالی کسبی بخصوص دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری تاجیکستان به یکی از پایگاه های معاصر و زمانوی آماده سازی کادرهای بلند اختصاص تبدیل یافته است. شرایط معاصر و زمانوی به ما جوانان امکان می دهد که با جهانبینی وسیع، ملکه های بلند کسبی و زباندانی و بازار مهنت ملی و بین المللی وارد گردیم. ما دانشجویان این درگاه علم و معرفت شکرگزار آن هستیم که با دستگیری های به واسطه شما محترم پرزیدنت محبوب کشور امکانیت اشتراک در برنامه های تبادل اکادمی با کشورهای پیشرفته جهان را پیدا نموده ایم. افتخارمندم که خود من طی 2 سال اخیر در جمهوری مردمی چین، تایلند و مالایزیا در دایره برنامه های تبادل اکادمی با تحصیل فرا گرفته شدم. در برابر گرفتن علم و دانش برایم میسر گردید که 4 زبان خارجی را از خود نمایم. محترم جناب عالی، باعث افتخار و شرفمندی بزرگ است که با تشبث شما محترم پیشوای معظم ملت 25 ایول سال 2025
маҷмаи умумии созмони милали муттаҳид лоиҳаи қадномаи махсусро зери унвони нақши зеҳни сунъӣ дар фароҳам овардани имконоти навин барои рушди устувор дар Осиёи марказӣ қабул намуд. дар партави ташаббусҳои ҷаҳонии шумо муҳтарам президенти маҳбуби кишвар, ният дорам ки пас аз хатми донишгоҳ таҳсилро дар зинаи магистратура дар Иёлоти Муттаҳидаи Амрико аз рӯи ихтисоси соҳаи зеҳнӣ идома дода, дар оянда ба ҳайси мутахассиси соҳаи зеҳни сунъӣ ва технологияи нав дар Тоҷикистони азизам хизмат намоям. Инчунин таҷрибаи пешқадами ҷаҳониро татбиқ ва ба рушди иқтисоди рақамӣ, баландбардоштани рақобатпазирӣ, таҳким ва нуфузи кишвар дар арсаи байналмилалӣ саҳми арзанда гузорам. аз таваҷҷуҳатон сипосгузорам. Саломат бошед. Сафарализода курсҳои якуму дуюм дар ҳамин ҷо таҳсил кардия? бо тариқи 2023 бо тариқи маркази миллии тестӣ ба донишгоҳи байналмилалии сайёҳӣ ва соҳибкории Тоҷикистон гузаштам, муҳтарам ҷаноби олӣ. ҳамин зарфи 4 соле ки таҳсил кардаи содаи худи шароити таҳсили дигар каме тағйир ёфтааст? рости гап ҷаноби олӣ, дар 2-3 давлати хориҷи кишвар таҳсил кардагиам, ин хел шароит надида будам. Не. донишҷӯҳои мо, хонандагони мо, ман бисёр дидам, ман бисёр давлатҳо дидам, ҳатто мактаб муассисаҳои таълими миёна дигар ин гуна шароити муассисаҳои таълимӣ ки мо бунёд карда истодем ва ин гуна донишгоҳу донишкадаҳое ки бо тамоми шароитҳои вай сихӣ нест. бале ҷаноби олӣ. дар он ҷо бештар вай ки аст? бар дӯши донишҷӯ. ҳамхеле? бале ҷаноби. донишҷӯ дониш вале Малайзия, Чин гуфте бо Амрико меравед дигар. яъне худатон дониш ҷустаи толен. куҷо беҳтар? дар куҷо? ҳамхелест? бале. ки савияи касбияти худро баланд бардоред. дуруст аст? бале ҷаноби олӣ. ҳамхел ҷавона давай кардан вазифамон аст. мо тарзе кунем ки оле 4 забони хориҷира мактабачаҳои мо мактаба тамом кардан бояд 4 забона донанд, 3 забона донанд, ақаллан 2 забони хориҷира донанд. аввалан ки забони давлатӣ, забони модарӣ, дуюм 2 забона бояд донанд. мактабачаҳо, хонандагон, вазири маориф, анҳамин дигар чи шин ҳар як хатмкунандаи донишгоҳу донишкадаҳои олӣ миёнаи касби ҳатто онҳо бояд 2 забони хориҷиро ҳатман донанд. агар надонанд хат мекунанд, дар қади кӯча мемонанд, ҷои кор намеёбанд, маҷбур мешаванд, баъдан боз хароҷоти зиёд мекунанд, ҳам синни солашро калон мешавад, майдан ҳама чиро қабул мекунад. дар вақти донишҷӯӣ бисёр вай аст, ҷавон ҳастанд, тез аз худ карда метавонанд, вақти зиёди холиам доранд барои омӯхтан. ҳамихел не? бале ҷаноби олӣ. ҳамин вақта омӯхтан бисёр вай қулай аст. баъд синни сол калон шудан гирифт дигар мушкил мешавад. технологияро бин чӣ хел аст? на дерӯз бо мегӯям дар Роғун хатмкунандагони донишгоҳ донишгаҳои олии мамлакат дар ҳамонҷо кор мекунанд. ширкат вай овардааст, технологияи ҳозиразамон, робото овардан, кафширгар. як робот ҷои 4 кафширгарро иваз мекунад, компютерти гузоштан, тамом. кор карда вай рафта истод аст. яъне идора кардан албатта мутахассис дар кор. барои идора кардан бо маҷбур шудан ки курсҳо таъсис ям, онҳое ки бо дипломи аъло, бо диплом хатм кардан ихтисос доранд, бозомӯзӣ кунанд. дар бисёр соҳаи ҳатто соҳаи тандурустӣ мо имрӯз бениҳоят технологияи соҳаи тиб ворид мекунем, бениҳоят зиёд, лекин мутахассисҳо кам дорем. идора мекардем, бозомӯзӣ мекунанд, дигар мекунанд, лекин аз лиҳозе ки
سطح کسبیت خواهید نخواهید از روی استفاده بری باید میشد نه تجربه پیدا میکنن در ما همین تکنولوژیا باید است یعنی با آماده بودن موناکو از همه لحاظ متخصصا اختراعکارا باید ما تربیت کنیم ببینید دولت ها چگونه ذهنی سونی همنا رو می آدم ها باید کردن متخصصا کی ختم میکنی امسال ختم کننده امسال محترم ختم جنابی کننده، عالی آه. بله جنابی عالی امریکا چند سال میخونی باید 2 سال در زینه ماجستراتورا 2 سال بله جنابی عالی 30 سال چند شده است سینی 21 جنابی عالی 21 گل جوان میشود فکر اویله داری را نک اویله دار هستی بله جنابی عالی کانت از آن دهاتی دختری که سالی گذشته در مؤسسه میانه رقم 19 در نزد شما برآمد کرده بود با همون ازدواج کردیم کانت از آن محترم جنابی عالی شما تاکید کرده بودید که تو شوهر نکنی به خارج مرا شما را برایم گرفته که امریکا را نه دختر باسا شما امکانیت دید که خواند همینجا پیش بیا آسان دختره که بالجوانه عباد میکنه نکنه من توفه روان کردم دادم بله محترم جنابی عالی ولی بعد من مینداری ببینم بپرسم صمیمی که خود را. دادن یا گرده بله بله جنابی عالی دادم. مکافات پولی گرفتی راخه؟ بله جنابی عالی من دختر جان من در رحمت بگوه کن تشکر زیاد جنابی عالی اما برآمده گفت تلویزیون قطعی رفت خواستگارا پیدا شدن دیدید ها؟ بله جنابی سبب عالی همین شد نه؟ خیلی هر دیتان من جوان هر دیتان هم عنوانجو کنید امکانیت زندگی در سراسیمگی در آناتی می شود هر دیتان هم روین خونید گشته بیایید خدمت کنید هر دیتان معلوماتان کاستان سواتان در زندگی اویله‌داری روزگارداری تان هم منفیت میارد با شما را تبریک میگویم تشکر زیاد جنابی عالی که خدا یکی از اویلای خوشبختترین دولت تاجیکستان باشید میروید و داخل شدین امتحان و سپردگی هستین جناب عالی طبق سخنهای شما من زینه ماجستری را در تاجیکستان در دانشگاه بین‌المللی سیاحی و صاحبکاری تاجیکستان به انجام رسانیدم اکنون میخواهم در زینه اسپیرانتی دکتر پی اچ دی به امریکا سفر نمایم امتحان را در تاشکند در ازبکستان امتحان زبان انگلیسی تویفل را به بال بلند سپرده آوردم دومات چی؟ بوکسیر میگیری دومات شما چی؟ محترم جنابی عالی سالی گذشته من جمهوری مردمی چین را با واسطه تبادل اکادمی رفته آمدم امسال ختم کننده می باشم امسال بله جنابی عالی ختم میکنی بعد میروی نه؟ چیز شما خیر جنابی عالی خودتون حال کنین با دستگیری شما. من حیات زندگی شخصی شما در دیگه مداخله کردن نمیتونم خوب شده جنابی عالی لیکن هر دویتون هم کوشش کنین که خونه امکانیتی خونه چند قدر پس ختم میکنی؟ من همین سال ختم کننده محترم جنابی عالی همین سال؟ بله خیلی ختم میکنی خیلی برو همون جوایی که انشاءالله من باوری دارم داخل میشوی خوب شده جنابی عالی را بر دختری ما را خون کن هم محافظ شو هم امکانیت خوند خودت هم خون خوب شده باید جنابی گشته عالی بیاین اومدین مده زنگ بزنین
خوب شده جناب عالی. сайт департаментон интернет خوب شده. خب من میوام میگیرم خوب شده. اگر نبرم زیده باشم کجای دکی باشم همین توجیکستان دا یکان جای دیگر من запасной аэродром ندارم همین توجیکستان دایم کمک میکنن شما را دستگیری میکنن تشکر جناب عالی. نه از خوشبخت هستین آخه؟ بله جناب عالی. قضا یخیل انا وای کنین شما از شما دانشمند عالم اختراعکار پیدا میشد یا دختر یا پسر کدام نباشد تربیت کنین حتما دانشمند میشود خوب شده جناب عالی. بله دختر بیشتر میگیرد از مادر باسواد باشد بیشتر میگیرد میگذرد شما در موفقیت بعد فرزند تولد کردندم خیر خدا خونتان پوری بچه و دختر شود لیکن خیر سراسیمه نشویتان خوب شده جناب عالی. خب با مقصد رای دور دمیشیتان خواندن و کودک تربیه کردن نمیشن خیلی 2 سال ما فکر میکنم 2 سال 2 سال بله جناب عالی. وای میکنین موفقیت شما رای سفید رحمت. تشکر جناب عالی. حسن سلامت باشید سلامت خان زنید بالجوان رفتی تا خود شما اومدن ما بالجوان رای سری خواستا رو دیگراش هم کار مونده قالش هم ساز کردیم برانزی که وای میکنیم رو دیگه شرایطش خیلی ناسیده است بله جناب عالی. بالجوان ده هست یکم کس خشتا برو همونجا جناب عالی ما دایم رفته میبیاییم. پدر و مادرتون همونجا پدر و مادرم همشان اینجا استاد. در کدام قشلاق قشلاق کشتوت. تشتوت از دنغره پایانتر همین نزدیک دنغره پایانتر نه طرفی کانگورت چارباغ بعد کچتوت این طرف دستی چپ از سنگو بله منظرهای زیبا دارد پدرت چند رفتگی؟ پدرم 55 جوان چیکار میکنه؟ چی اختصاص دارد؟ پدرم این زمان در صاحبکار میباشد از مهاجرت مهنتی که بودن برگشتن در تاجیکستان حالا هستن کارو هستن؟ بله جناب عالی میخواستم همین مینتداری خود را با پدر و مادرم رسانم چون که چی پیشروی ها و چی چیز شد پدر و مادر و محض پدرم بود که به من یک باوری داد که تو میتوانی و مخصوصا برای دختر که تحصیل در خارج کشور باز از بالجوان خیلی دشوار است به من باوری کردن و بسیار هم با این شخص من ما نیز همین را گفتنی بودیم که با پدر و مادرت یک جهان مینداری ما را برساند برای تربیه کردن چونی فرزند از هر یک شخص از خودش وابستگی دارد از هر یک کادر خود دختر خود پسر از خودش وابستگی پس تربیه اگر تربیه خوب در عائله دیده باشد حتما باید او بالجوان از ساز بگو بسیاری ها نمیفهم با بالجوان که میکنن که نمی بعدی چه فخر با بالجوان یا نوعی دوردست کویسان یا دروی دره یا دروی کوه مثل ورزاب کویسان دیروز در نایه تاجیک‌آباد در نایه رشت خانه هایی که در نتیجه آفت‌های طبیعی زمین لرزه خراب و ولنگار شده بودند به مردم ما در سفری دو روز داشتیم 380 عائله صاحب خانه و داشتند در همونجا یک خانه ما وارد شدیم 40 سال باز آموزگار در یک دهه بلندترین کوهستانی که دیگه کوه سربافلک هیچی نیست از اون طرف خب 4 پسرش آموزگار از دوشنبه دیگر شهر نایاد آموزگاری میکنن فهمیدید؟ یعنی هر مچه از عائله از پدر و مادر به واسطه وابستگی دارد در کجا زندگی میکند در کجا نمیکند برای تربیه فرزند یک فرقیتش نیست
از انسان چی میماند میراث؟ از انسان، از پدر و مادر چی میماند؟ میراث چی میماند؟ فرزند؟ فرزند صالح؟ همین؟ دیگه میگذاری میروی. از اون را هیچ که گرفته نمیتواند. سلامت باشید. هر دیتان را پدر و مادرتان رحمت کنید. خوانید، کسب، علم آموزید، روی یقین جدی بیاید ملت و وطن دادن صادقانه خدمت کنید. سلامت باشید. سلامت باشید. پاکی. السلام علیکم اساسگزار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان. برایم شرف و سرفرازی بزرگ است که امروز فرصتی ملاقات با شما نصیبم گشته است. این لحظه برای من نه تنها مایه افتخار بلکه احساس مسئولیت و الهامی خاص است. من آدینه و رخشانه زاده ناحیه دوردست مومین‌آباد، غالب چند کرته المپیادهای شهری و جمهوری از فن خیمیه، اینچنین المپیادهای بین المللی به مثال IJSO دولت قطر با اشتراک 70 دولت دنیا صاحب جای سیوم، المپیاد استمکای سینگاپور سزاوار جای دوم و در المپیاد کمیکای سینگاپور غالب جای اول گشتم. لیتسی برای خوانندگان بالایاقت در شهر دوشنبه را با اتستات اعلا در رویه فنهای طبیعی ریاضی با مدال طلا ختم نمودم. داننده 5 زبان خارجی بوده، عین حال دانشجوی کورس سیوم سمت طبی دانشگاه سین جورج یونیورسیتی لندن شاهیگری بریتانیای کبیر می باشم. سال 2023 در استیپندیای پرزیدنتی درخشندگان اشتراک نموده غالب مطلق گردیدم و رویه جراحی رنگنی رتینالی چشم را انتخاب نموده عین حال با شرافت و دستگیری شما جناب عالی در یکی از دانشگاه‌های با نفوذ جهان تحصیل می نمایم. سلامت باشید. راهبریت دانشگاه دوامات و خالهای به دست آورده دانشجویان دانشگاه را نتیجه گیری نموده در سال 2025 مرا همچون دانشجوی بهترین دانشگاه MPW برمینگهم انتخاب نمودند. این افتخاری به اندازه تنها با دستگیری و کمک شما جناب عالی به من میسر گردید، چون که 30 سال قبل نه تنها یک دختر دهاتی بلکه یگان جوان دختر تاجیک حتی آرزویی در مؤسسه تحصیلات عالی خارج کشور تحصیل نمودن را نمیکرد. این اعتماد و باوری و دستگیری های شما جناب عالی ما دختران تاجیک را وادار می سازد که در خارج کشور نه تنها با بهای خوب و اعلا خوانده متخصصانی با صلاحیت شویم بلکه با فرهنگ و مدنیت و رفتار خوب خود نمونه والای بانوی تاجیک در خارج کشور گردیم. محترم جناب عالی، آرزو و هدف اساسی من این است که توانم به شخصان نابینا درمان بخشیده دیدار و امکانی باز دیدن این جهانی زیبا را به آنها برگردانم. با تمام هستی احساس میکنم که شما به نسل جوان اعتماد دارید و من با افتخار و مسئولیت تلاش می‌ورزم که به این اعتماد شما سزاوار باشم. بار دیگر مینداری صمیمانه خود را به شما جناب عالی برای سرپرستی پوره تحصیل من در خارج کشور میخواهم بیان نمایم. تشکر زیاد. شما تنها تحصیل میکنید در یک دانشگاه شهروندی تاجیکستان؟ بله، من اولین دختر تاجیک در دولت انگلیا در ساحه تیپ تحصیل می نمایم. خب 2 سال دیگر مون 1 سال تیپ در دولت انگلیا در مدت 7 سال است و من 2 سالش را تمام کردم و سال سیوم 7 سال است؟
بله باشه. دو سال A level تحصیل میکنیم و بعد از آن که زیاده از 9 امتحان میسپاریم، بعد از آنی که همه آن امتحان ها رو با A star یعنی 5 اعلا تمام کردی، بعد به دانشگاه ها داخل میشوی. من به 7 دانشگاه بریتانیای کبیر و به دانشگاه های اروپا به مانند فرانسه، ایتالیا، اسپانیا و گریچیا داخل شدم. ясно. خب زبان‌های خارجی کدام زبان‌ها را می‌دونی؟ محترم جناب عالی، زبان روسی، انگلیسی و ترکی را در سطح عالی و زبان ایتالیایی و فرانسوی را در سطح معاشرت از خود نموده ایستادم. حالا وقت است. لیکن نه سان با علاقت خون ما انتظار ما طبیب نداریم کم. حتی مخصوصا با طبیبان چشم کم داریم نداریم. بله. یک وضعیت خیلی است پرابلم است مودا ما جای کار شما را تیار کرده میمونم میستد یک اپارات نه خریده موندگی حتی که بیا ما در کسالخانه وای میگیریم پلیکلینیکای حکومتی وقتی بسیار میخوانم نوشته میکنم پرابلم درجه یک خیلی زیاد است ای برای ملت و مردم خدمت کردن وای کن مقصد اساسی من هم همین است که توانم علم خارجه را به دست آورده به دولت خود برگردم و به ملت شریف خود خدمت نمایم. پلیکلینیکای خود تاسیسی ما کمک میکنیم پلیکلینیکای وقتی آمد یک دو سال کار کرد بعد پلیکلینیکای شخصی خصوصی وای که بر هم نوبردار هم صاحب عزت احترام هم خود بعضا نفرها هستن من میدونه شما ممکن شندگی باشین دیگر هیچ کس نیست کم بینید کم این در ما از بس که کشور آفتابی هستیم پرابلم چشم هم خیلی زیاد است با این همین کسانی دیابتی قند اول چی میکنند؟ چشم بله. قند ماده فرمیشوی پرابلمش رو ایستاد است مردم ها بگیم کم نان استعمال کنین کم نان استعمال کنین همین کووید هم بیشتر آدمایی که بین یادوای بودن همونا زیاد دیدن با کسانی قند آورده میرساند کسانی قند یکم نشانه ای که وای زیانی میرساند چشم بله. بینیش آدم وای میشه اویلادار شدی؟ نه حالا جناب عالی. نه ما شما را رکلام نمیکنیم موضوع وقتی رکلام نیست خون ناز خون هم نام دختری من رخشانه ما بله. رخشانه خودش وای است ما کوی ناز خون یکم کمودی نداره نه جناب کی عالی. میره تعلیم ده 22 سپتامبر درس‌هایمان سر می‌شود. دانشگاه در آمدی داخلش در آمدی شرایط ما چخیل است اینجا با اونجا فرق دارد شرایط های ما رقم 1 هستند در تمام جهان. شرایط ما بسیار خوب است بله. فقط سیستم تعلیم اون کمتر تغییرات میخواهد سب طلبی نظارت کنیم به استانداردهای جهانی وای باشد نشود ما افسوس که بسیار وقت ما بچه ها را وای میکنیم انتخاب کرده وای کردنش مشکل میکن 20 سپتامبر است 22 سپتامبر درس سر می شود. بله 20 سپتامبر به انگلیا می روم. بلیتی سمالیات را گرفته که بلیت سمالیات رفته اومدم بین یک تومن دیگه هیچی اولی در کار نیست خطم که بیا من حاضر توی کردیم ما این کسا دکتری بالجونی شما را هم باید میکنیم ختم کرده بیا ما نمیگیم خودت انتخاب کن ما در گل زن که فلان روز توی است خوبه لیکن خون اگر وای مرا گیری خون شوهر جو نمیپره
تو پور مادرای تاجیک هم قدامات تولد کیسه حسابش گم هر سال 240,000 250,000 50% بچه است حوالا شده ایسان وای نکن خوشتا خوندن دگیر بعد دوجا وایش طلبات هم خیلی وزمین است بله مثل بیشتر نگروز که قدی دانشجو است موفقیت شما دا تشکر زیاد سلام باش پدر و مادرت هست بله جناب عالی مناداری ما را بیان کن ناز کردن همین اجازت دادن برای خواندن دیگرش از خودت وابستگی دارد من مینداری پدر و مادرم رو به شما میرسونم جناب عالی رحمت سلام باش خوب آرامت سلام و درود بر شما اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان مایه افتخار و سرفرازی من است که امروز در حضور مبارک شما راهنمای خردمند و سازنده تاجیکان جهان سخن میگویم من رحمت الله زاده انوشیروان جمعخان ماجسترانت اختصاص حقوق بین المللی دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری تاجیکستان داننده 4 زبان خارجی با احساس بلندی مسئولیت وطنداری و افتخار ملی از نام نسل جوان دوران استقلال به شما پیشوای معظم ملت برای سیاست خردمندانه و غمخوری‌های پیوسته در رشد و نموی ساحه علم و معارف خصوصا دستگیری دانشجویان و محققان صدقاً اظهار سپاس می‌نمایم. همزمان باعث افتخار و سرفرازی کل آموزگاران و محصلین بارگاه علم و معرفت است که محض روز دانش در این مکان مقدس با حضور شما محترم پیشوای محبوب ملت برگزار گردیده ایستاده است. محترم جناب عالی، امروز ما با افتخار شاهد آن هستیم که با تشبث و راهنمایی‌های شما محترم پیشوای معارف پرور بیناهای معاصر تعلیمی، مرکز رشد ملکه‌ها و کسب آموزی، خوابگاه و مجمع ورزشی و دیگر انفراساختار ضروری در دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری تاجیکستان افتتاح گردیدند. این تشبث‌های شما محترم جناب عالی امکان فراهم می‌سازند که ما جوانان در برابر صاحب شدن اختصاص‌های مخصوص باز به آموزش کسب‌های معاصر از قبیل ملکه‌های رقمی در ساحه سیاحی و مهمانداری، راهبلد سیاحی، زبان‌های خارجی برای فعالیت کسبی، برنامه‌سازی، تکنولوژی اطلاعاتی و ارتباطی، مارکتینگ، صاحبکاری اینوواسیونی و اداره‌کنی تجارت گردیم. ما ماجسترانتان و دانشجویان با درک مسئولیت بلند تمام دستاوردهای خود و امکانیت‌های فراهم شده را محض ثمره سیاست غمخوارانه شما محترم جناب عالی می‌دانیم. اطمینان کامل داریم که جواباً به این اعتماد با دانش، زحمت و صداقت بهر تحکیم منفعت‌های ملی، پیشرفت اقتصادی و آبادی تاجیکستان عزیز سهم ارزنده خود را می‌گذاریم. از توجهتان سپاسگزارم. سلام باش توجه خوانندگان شده است بسیار خوب است محترم جناب عالی. بسیار خوب است محترم جناب عالی. خوب است؟ بله. ذوق دارن؟ بله محترم جناب عالی. طریق باهاتی چی است؟ خلقتی میتونید یا که باها میتونید؟ محترم جناب عالی عین حال ماجسترانت دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری تاجیکستان هستم. محض در زمینه تشبث‌های شما جهت بلند برداشتن مقام آموزگار نیت دارم که من بعد در دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری تاجیکستان همچون آموزگار به کار شروع نموده فعالیت نمایم. امجاز گوش کردی برآمدی مرا؟ بله محترم جناب عالی. اگر ما خواهیم که دولتمون هر چیز زودتر پیشرفت گردد ما باید همه جانبه ساحه علم و معارف دستگیری کرده مانده کن توجه بیشتر داشته باشیم ملت ما سطح معرفت ناکیش بلند شود سوادناکی بلند باشد مخصوصا دورسان جوانان برای خیلی ضروری خودی آموزگارا اول دانشجو گفته در اینجا اگر باشد که همه ختم کنندگان درجه بلندی سطح سوادناکی از اینجا اختصاص گیرن این با منفعت ملت میشه با منفعت دولت میشه وظیفه همین موفقیت شما تشکر دارم محترم جناب عالی. سلامت باشید
Ahmad, دیگر نیست؟ ассалому алайкум. Асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷавонпарвару маҳбуби мо ҷаноби олӣ муҳтарам Эмомалӣ Раҳмон. Ман Абдуғаффорзода Муҳаммад Содиқ Абдурасул, магистранти бахши якуми Донишгоҳи технологии Тоҷикистон, се маротиба гирандаи стипендияи президентӣ аз давраи таҳсил дар литсеи инноватсионии Душанбеи назди Донишгоҳи технологии Тоҷикистон ва зинаи бакалавриати донишгоҳ мебошам. муҳтарам ҷаноби олӣ, мо ҷавонон ҳамарӯза таваҷҷӯҳ ва ғамхориҳои пайвастаатонро нисбат ба илмомӯзӣ аз бар намудани техникаву технологияи замонавӣ ва дар ин росто ҷиҳати боло бурдани сатҳи донишу ҷаҳонбинии хеш эҳсос намуда дар асоси таъкиду ҳидоятҳои пайвастаи шумо ҷаноби олӣ ҷиҳати аз бар намудани забонҳои хориҷӣ ва омӯхтани касбу илми замони муосир иқдом намуда чорзабони хориҷиро аз худ намудам. муҳтарам пешвои муаззами миллат, ёдовар мешавем ки ҳанӯз санаи 1 сентябри соли 2011 зимни ташрифатон дар рӯзи дониш ба Донишгоҳи технологии Тоҷикистон шумо ҷаноби олӣ натиҷаи маҳсули ихтирокории устодону ҷонишинонро баланд арзёбӣ карда будед. имрӯз низ дар ин боргоҳи илму маърифат раванди мазкур бо маром идома дошта таъсиси марказҳои муштараки Тоҷикистону Корея, озмоишгоҳҳои илмию тадқиқотӣ, технопарку айти парко ба мо ҷавонон шароит фароҳам овардааст ки ҳамасола дар озмунҳои ихтирокорони ҷавон ва беҳтарин лоиҳаҳои инноватсионӣ ширкат варзида садҳо лоиҳа ва даҳҳо ихтироотро пешниҳод намуда бархе аз онҳоро вобаста ба муҳимият ва имкониятҳои мавҷуда то сатҳи истеҳсолот амалӣ намоем. муҳтарам ҷаноби олӣ, ман дар озмуни табодули академияи донишҷӯён аз байни донишҷӯёни донишгоҳ соҳиби гранти таҳсилии Erasmus Plus-и Иттиҳоди Аврупо гардида давоми 6 моҳ дар Донишгоҳи Ҷумҳурии Падова Италия таҷриба ва сабақ омӯхтам. зимни таҳсил дар донишгоҳи номбурда технологияи навини соҳавӣ аз ҷумла иқтисодиёти рақамӣ, татбиқи технологияи зеҳни сунъӣ дар иқтисодиёт ва саноат, истифодабарии низоми балоиҳагирии автоматӣ ва заминаҳои асосии таҳияву зеҳнии коркарди калонро аз худ намудам. муҳтарам пешвои муаззами миллат, бароям боиси ифтихору сарфарозӣ буд ки замони таҳсил дар Донишгоҳи Падоваи Ҷумҳурии Итолиё санаи 25 июли соли 2025 маҷмӯаи умумии Созмони Милали Муттаҳид пешниҳоди навбатии ҷаҳонии шуморо бо қадномаи махсус зери унвони нақши зеҳни сунъӣ дар фароҳам овардани имконоти навин барои рушди устувор дар Осиёи Марказӣ қабул намуд ки ман ҳамчун фарзанди миллати тоҷик ва пайрави асили шумо ҷаноби олӣ дар байни донишҷӯёни беш аз 50 давлати дунё эҳсоси фараҳмандӣ намудам. воқеан ҳам бароям бисёр ҳаяҷоновар буд вақте ки донишҷӯёну устодони хориҷӣ аз ин муваффақияти миллати тоҷик маро ҳамчун як ҷавони ин кишвар шодбош мегуфтанд. муҳтарам пешвои муаззами миллат, ин иқдомҳои башардӯстона ва таваҷҷӯҳу ғамхориҳои шумо ҷаноби олӣ мо ҷавононро дар ин давраи ҳассоси ҷаҳонишавӣ ва вазъи мураккаби сиёсӣ боз ҳам водор месозад ки аз падидаҳои номатлуб эмин бошем, шахсияти хешро ташаккул дода бо касбияти баланд дар рушди саноату иқтисоди кишвар саҳми муносиб гузорем. сипос барои таваҷҷӯҳатон. як ҷавоб ташаккур. غیرک اولی در سرگاه دانش آموزی قرار داره لیکن دانش آموختن از خودی دانشجو وابستگی داره چگونه حیات و ممات آینده از همین جماعت میشه اگر سطح بلندی کسبیت از خود کردی اقتصاد شده با معین میشه ختم کردن کجا میروی یا که ساحه علم یا ساحه کسبیتی قدرتان خطیب برای وی کردن. اکنون ما در برای برنامه قرار قبول کردیم برای رشد برنامه رشد ذهنی در مملکت. ما متخصص نداریم. وزارت درآمد به متخصص ما بسیار مشکلی کشیده ایستادیم. متخصص در کار برای ما. زبان‌های خارجی را از خود کردن در کار برابر تکنولوژی. یک پیام من در پیامم تاکید داشتم که یک کشوری خورد
فقط تنها از حساب خوانندگان مکتب‌های میانه در یک سال 1 میلیارد درآمد میگیرد. از حساب خوانندگان که برنامه آماده میکنند به فروش میگذارند به شرکت ها و به کشورهای دیگر کدام وای است برنامه میفروشند از همین حساب و خود دولت 38 میلیارد دلار یک کشوری خرد است هیچی ندارد 38 میلیارد دلار فقط از حساب برنامه‌ریزی متخصصان علما دانشمندایی که میکنند با شرکت ها و کمپانی های خارجی مبلغ‌های کلان قطعی میفروشند برنامه رو 38 میلیارد دلار درآمد گرفت. یعنی ما چنین محیط و چنین فضا را در تاجیکستان هم مهیا کرده مدکنم و یا زحمت ها همین است. موفقیت برای کار. سلامت باشید. سلامت باشید. سلامت باشید. مرحبا. السلام ای پیشوای قهرمان، مرحبا ای وارث سامانیان. سلام و درودی به پایان به شما اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان. من سیدزاده شکرانه دانشجوی سال سیومی اختصاص سیاحی آسایشگاه طبابتی دانشگاه بین المللی سیاحی و صاحبکاری تاجیکستان، اشتراکچی آزمون و المپیادهای جمهوریوی و گیرنده استیپندیای پرزیدنتی می باشم. محترم پیشوای معظم ملت، با شرافت سیاست دوربینانه و غمخواری های شما جناب عالی، ساحه نوی علمی و عملی سیاحی آسایشگاه طبابتی بار نخست در دانشگاه ما تأسیس داده شد. این اقدام بزرگ امکانیت فراهم می آورد تا متخصصان جوان در سمت خدمت رسانی آسایشگاهی و طبابتی برای سیاحان و شهروندان کشور آماده گردند. در زمینه این اختصاص ما می توانیم یکی از سمت‌های مهم و سیردرآمد اقتصادی ملی را رشد دهیم. شما محترم پیشوای معظم ملت بارها در سخنرانی‌های خود تاکید نموده اید که تاجیکستان دارای ذخیره‌های نادر طبیعی به خصوص آب‌های طبابتی، گیاه‌های شفابخش و اقلیم مساعد می باشد. در کشور صدها چشمه‌های و آب‌های شفابخش موجودند که دارای خاصیت‌های طبابتی و برقرارسازی سلامتی می باشند. با دستگیری‌های پیوسته شما محترم پیشوای ملت، امروز آسایشگاه‌ها و مرکزهای معاصر سالمگردانی در منطقه‌های گوناگون جمهوری فعالیت دارند و شرایط مناسب برای استفاده ثمرناک این ذخیره‌های طبیعی فراهم می‌آید. محترم جناب عالی، با صمیمیت اظهار می‌نمایم ما جوانان دوره صاحب استقلالی پیروان اصیل پیشوای ملت بوده سعی و تلاش میکنیم که تاجیکستان را در عرصه بین المللی همچون کشور سبز و دارای امکانیت‌های بزرگ سیاحی معرفی نماییم. نسل استقلال و صلح و وحدتیم، پیروان پیشوای ملتیم. از توجهتان سپاسگزارم. سلامت باشید. سلامت باشید. نامت شکرانه اینقدر نام زیبا برای چی؟ تشکر محترم جناب. نه برای چی شکرانه؟ محترم جناب عالی، از سبب آنکه در عائله یک فرزند هستم برای همین مرا نامم را شکرانه گذاشتم. همین شکرانه گفتم. بله محترم جناب. انا باید خودت خدمت 5-6 فرزند کنی. البته محترم. خیلی با پدر و مادر برای خواندن کار، برای متخصص خوب بودن در کار که پگاه نگهبان پدر و مادر باشی. خب اما جوان دختران ما ببینید فعال هستند، در تمام آزمون ها فعال هستند. من احسان میگم با کلی دختران تاجیک، مادران تاجیک که اینقدر فعال هستند در همه سال. حتی
در نیروگاه برقی آبی راغون رفتم در همونجا در وی که بنیاد ساعت با همون قدر تکنیک عظیم جوسه رو بانوی تاجیک در سر چنبرک شده است. خب ناز کار معاش بلند میگیرد. تکنولوژی حاضر زمان برای خودش در نزدیک خانه‌شان خوب است. خب ما میبینیم شاهد هستیم همین شب و روزا وزیر تندرستی چند بارا میداند من سرزنش هم کردم شنید و بسیار کسب و چیزهایی هست که از شهروندان دیگر جا آمده همین دیاره و که وای میکنن یا یک علافه یا برگ دود میتن پولی مردمی تاجیکه گرفته رفته ایستن ایش خنده پس میکنه ایش ایجاد درد نمیمونه هیچ بالا نمیکنه ولی او سنه رفته با هم در دوام دادن هم میگیره ما هم خیلی عادت داریم یک چیزی ویست و جای گپش اینجا نیست لیکن به هر حال ما میتوانیم ده ها هزار بانوها را با اختصاص کسب‌های عادی نه اونقدر 5 سال هم در کار نیست 1 سال بعضا 6 ماه در کالج های طبی دیگر چیز ما تعلیم داده خودی داخل بازار داخلی مهنت تامین کنیم با جای کار زندگی من شاهد هستم این چیز داده بسیار من خودم شاهد هستم ما رکلام هم میکنیم تلویزیون تاجیک هم ای کی سر میکنه ای طبیبی تاجیک نی همین بمونه انا مرکزی طبابتی فلان جا انا ای خیلی میکنه هم صد میکنه عمری درازی با برکت میبینی ای همی سر میشه همچنان که گویا که در تویشان نه طبیب است و نه گویا که کسالخانه دارد و نه وزارت دارد و نه یعنی ما در بعضن حالت ها قفا میمانیم دویم درجه سیم درجه میگیم شنید حالی هم منتالیتیت کنه است ای ما سر دکتر باشم گاستوک بندم وایکن ما ماشی دست باشد تلفن قطعی او زمان گذشت رفت حاضر متخصص باش متخصصی در جای بلند باش خب کلینیکای خودت کن طبابت خانه خودت کن در بسیار دنیا همین شخصی است کن هنرت نشان ده میشوی صاحبی پولا میشوی صاحبی هم بایگری هم میشوی همه چی صاحبی احترام هم میگردی همه چی را ما آزاد کرده ماندیم کسی میتواند کسالخانه خودش و طبابت خانه خودش را تاسیس میده کسی میتواند اونم البته متخصص بودن در کار باید ما خودم ما حکومت همه طرف دستگیری میکنیم کالج های خصوصی هم تاسیس دادن برای تیار کردن متخصصا یکی بسیار یا دیپلم میگیرن میرن در کنج خانه شان میشنن از یک حساب من این در زید نیستم برای چی؟ بیشتر همشیره شفقت بانو هستن دخترها میخونند خواهی اگر هیچی هم نباشد خواند پگاه فرزنددار شد فرزندی خودش در خانه نگاه بین کرده میتواند همطور نه؟ بله این بسیار مهم جوان دختران بسیار ذوق خواندن دارند در کجا گوشه و کناری رویم بینید با فعال هستند فعال کار میکنند عکس نیست ساحه‌ای که امروز بانوها کار و فعالیت و زندگی نداشت 75% آموزگارا امشب و روز از 131,000 75%ش بانوها است من تحلیل میکنم همون مؤسسه تعلیمی که 90% 100% بانو است 100% ختم کنندگان داخل میشه 100% 90% 80% ختم کننده های همون مؤسسه تعلیمی با دانشگاه و دانشگاه‌های هم داخل هم خارج داخل میشه خانه دختران احسن سلامت باشید آموزگاران بار دیگر میگم تاکید میکنم در یک سال کمش من 6-7 مرتبه با کارمندان ساحه
معارف در هر یک مؤسسه تعلیمی ما افتتاح کردن صحبت میکنیم. تاکید میکنم شما این را نادیده نگیرید. برای چی تاکیدهای رهبر دولت در این سمت است؟ این زینه اساسی دو دولت باز میگم اینجا پنهانیش نیست. ژاپن و آلمان بعدی جنگ دوم جهانی تاریخ از تاریخ ما نبودیم در اون سالا لیکن از تاریخ میخوانیم میبینیم و چگونه رشد کردن و چگونه ترقی کردن و ترقی کرده ایستادن هر دو کشورم از لحاظ تکنولوژی آلمان هم ژاپن در دنیا جایهای اول رو میگیرند. تکنولوژی از همه پیشقدم دنیا را احترام میکنند. از لحاظ اقتصادی نیست کشورهای اول قدرت از لحاظ اقتصادی. برای چی؟ برای آنکه اولین لایحه پروژه آنها سرمایه برای رشد انسانی بود روانه کردن. برای رشد انسانی همین ساحه علم معارف. حاضرم بعضی کشورها هیچی ندارن. من میدونم بعضی در اروپا از دیگر منطقه هیچی ندارن. یگان بایگری ندارن. ما برعکس بایگری اینقدر ذخیره‌های معدن اینقدر ذخیره‌های همه متال‌های سیستم از مدل زیادتر در کشور ما هست. هم نقره‌اش هم تیلاش متال‌های قیمت بها سنگ‌های قیمت بها معدن‌های وای همش هست در ما وجود دارد. ما کادر نداریم متخصص. انا همین ساحه را 30 سال باز از سالهای وزبی سر کرده از اولی وای من کوشش کردم حتی عالما پریشان نشوند در سالهای جنگ شهروندی من آنها را استیپندی کم هم که بود برای دستگیریشان استیپندی معین کردم. معاش مخصوص میدادم که آنها رو افتاده نشوند. روزی میرسد که با آنها با کار شروع میکنند. هر یک پدر و مادر آموزگار ما شما باید این را در مخزن معینمان جا کنیم. تولد شد با تربیه مشغول بودن در کار. با تربیه با میگویم من اینجا اشاره کردم در کشورهای اروپا پیشرفته 12 سال تعلیم میگیرند. یک سبب پیشروی ترقیاتشان همین است. حالا لایحه آماده کرده ایستادن که 14 سال کنند. یعنی با 2 سال دیگه پایان فرایند از 4 سالگی. و اما این از کجا سرچشمه میگیرد؟ اختراعکار از کجا پیدا می شود؟ دانشمند و دیگر از کجا وای می شود؟ این وظیفه جانی و ایمانی هر یک ما همه چی داریم. همه چی بایگری در کشور ما هست. فقط متخصص در کار. این از پیش از همه پدر و مادران نه که تنها آموزگار پدر و مادران در نزد آموزگاران همگی 4-5 ساعت دیگر خواننده کودکان بیشتر در نزد پدر و مادر از دانشجو باشد از پدر و مادر بعضا جدا در تعلیم و تربیه دانشگاه مرحمت آموزید زبان آموزید جوانان وقت میگذرد بعداً آنها که تعلیم نگرفته است درست نخوانده است سواد کافی ندارد پشیمان می شود که دیگر سود ندارد دیر می شود. همه شمایان را بار دیگر تبریک و تهنیت می گویم و به شما پیش از همه سلامتی موفقیت خوانش خوب و اعلا و برای کار آزمانده هستند. سلامت باشید. سلامت باشید. یک جا تشکر.
میکنم. یکی از میکرورایون‌های بزرگترین بود ولی شرایط آشانهای پست رنگ اطرافشان ایسا ایسا خیلی با زحمت کشم با تریتوریشان خیلی کلان است. تمام شرایط های درجه عالی که از 30-40 دولت در اینجا دانشجویان جلب کرده شود. بین المللی باید در سخن باید نباشه. موفقیت برای کار. سلامت باشید. دختر جانی که در لندن اینجا بیا، اینجا یک تحفه نغز است، پیچانده میمانی، بعد در تویت میپرتایی. خب من هستم نیستم کی گفت میگن رئیس شهر تمام کدامت بعد تویش کرده میتی. خب بیا اینجا بیا اینجا بیا نزد من بیا.